أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن ابن مسعود رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: آخر من يدخل الجنة رجل، دەيدۇ. ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دەيدۇ. بىز ئەمدى بابۇل ھەۋز ۋە شەفائەتى دېگەن شۇ بابقا كەلگەنتۇق، كىتابۇل فىتەن دېگەن كىتابنىڭكى. ئەمدى ھەۋز كەۋسەر دېگەن قانداق، شاپائەت دېگەن قانداق دېگەن مۇشۇ مەزمۇندىكى كىتابقا. مانا ئالدىنقى دەرسىمىزدە بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى تېخى تۈگىمىدى. ئىككى دەرس بولدى. ھازىر ئەمدى شۇ بىرىنچى دەرسنىڭكى ھەدىسنىڭكى داۋامى. يەنى شۇنى ئوقۇۋاتىمىز. ئۇ ھەدىستە مانا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى يەنە. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر كىشىنىڭكى ئاخىرىكى جەننەتكە كىرىدۇ. جەننەتكە كىرىدىغان كىشىنىڭكى ئاخىرى، يەنى بىر كىشىدۇر. كى ئۇ ماڭىدۇ بىر قاتار ۋە توختايدۇ ئۇ يەنە بىر قاتار، دەيدۇ ئەمدى. بىر قاتار مېڭىپ، يەنە بىر قاتار توختاپ، ناھايىتى تەستە مانا مۇشۇنداق قىلىدىغان كىشى شۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن كۆيدۈرىدۇ. ۋە كۆيدۈرىدۇ ئۇ كىشىنى ئوت يەنە بىر قاتار. يەنى ئوت كۆيدۈرۈپ، يەنى قىزىق، بىر مېڭىپ، بىر يىقىلىپ، بىر توختاپ. ئۇنىڭدىن كېيىن ئوت كۆيۈپ، دوزاخنىڭ نېمىسىنى، مۇشتاقچۇ قىلىدىغان كىشى مانا بۇ جەننەتكە كىرىدىغان كىشىنىڭكى ئەڭ ئاخىرى مۇشۇ دەيدۇ ئەمدى. قاچانكى ئۆتۈپ كەتسە بۇ ئادەم شۇ دوزاختىن قارايدۇ، بۇ ئادەم شۇ دوزاخقا قارايدۇ. قاراپ دەيدىكى: تباركالذي نجاني منك، لقد أعطاني الله شيئا ما أعطاه أحدا من الأولين والآخرين دېگەن گەپنى قىلىدۇ. ئۇ ئادەم دەيدىكى، مانا ناھايىتى كاتتا بولدى. ئانداق بىر زاتكى، ئۇ زات قۇتۇلدۇردى مېنى سەندىن. سەندىن قۇتۇلغان زاتقا، مېنى سەندىن قۇتۇلغان زاتقا مۇشۇنداق ئاللاغا كاتتا ئۇلۇغ بولغان زات بۇ. بەك ئۇلۇغ زات، شۇڭا مېنى قۇتۇلدى، دېدى. جەزمەن ماڭا بەردى ئاللا بىر شەيئىنىكى، مەن ئۇ شەيئىنى ئەۋۋەل ۋە ئاخىردىن بولغان ھېچقانداق بىر شەيئىگە ۋە ئىلگەركى كېيىنكى كىشىدىن ھېچقانداق بىر كىشىگە بەرمىگەن بىر نەرسىنىڭ ئۆزىدە ماڭىچۇ بەردى ئاللا، دەيدۇ. شۇڭا شۇنداق دېگەندىن كېيىن كۆتۈرۈلىدۇ شۇ ئادەم ئۈچۈن بىر دەرەخ. دەرەخ كۆتۈرۈلىدۇ. دەرەخ كۆتۈرۈلگەندە دەيدۇ ئۇ ئادەم: ھەي رەببى، ئۇدنى. ھەي رەببى، دەرەخ كۆتۈرۈلگەندىن كېيىن دەنا يەدنۇدىن چىققان ئەمىر. ھەي رەببىم، يېقىن قىلغىن سەن مېنى، ما دەرەخكە يېقىن قىلغىن. مەن شۇ دەرەخنىڭكى سايىسى سايىداي ۋە ئۇ دەرەخنىڭكى سۈيىدىن مەن ئىچەي. بىر ئىچىۋالسام، دەرەخنىڭ سايىسى بىر سايىدىۋالسام، دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا: ھا ئىبن ئادەم، ئۈمىدكى مەن ئەگەر بەرسەم، مەن ساڭا شۇنى بەرسەم، يەنى سايىنى يو دېگەن نەرسىنىڭكى ئۆزىنى، ئاشۇنى، دەرەخنىڭكى ئۆزىنى، شۇ مەسەلىنىڭ ئۆزىنى بەرسەم، سورايسەن مەندىن بۇنىڭ باشقا يەنە سوراپ تۇرۇۋالىسەن دېسەم، دەيدىكى ئۇ ئادەم: ياق، يا رەببى، دەپ ئاندىن كېيىن ئەھدى بېرىدۇ بۇ ئادەم ئاللاغا شۇكى، ئاللادىن بۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر نېمە سورىمايمەن دەپ ئەھدى بېرىدۇ. ۋاھالۇكى ئۇ بەندىنىڭكى رەببى مانا ئۆزرىنى قوبۇل قىلىدۇ ئۇ ئادەمدىن. يەنى ئۆزرىنى بايان قىلىدىغانلىقى ئۇنى نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى ما ئادەم مانا كۆرىدۇ ئانداق بىر نېمەسىكى ئۇنىڭغا شۇ نەرسىنىڭكى ئۈستىگە، شۇ ئادەم ئۈچۈن ئۇ نەرسىنىڭ ئۈستىگە، ئۇ نەرسىگە سەبرى قىلىش يوق بىر نەرسىنى كۆرىدۇ. چۈنكى بۇ ئادەم بۇنىڭدىن كېيىن دەرەخنى سايىدا مۇنداق تۇرغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن كېلىدىغان، كۆرسە چىدىيالمايدىغان، سەبرى قىلالمايدىغان بىر نەرسىنى كۆرىدۇ. كۆرگەندىن كېيىن شۇڭا بۇ ئادەمنىڭ ئۆزىنى ئاللا تائالا ئۆزرى قوبۇل قىلغاننى نېمە قىلىدۇ، ئۇنى بىلىدۇ ئەمدى. ئاندىن كېيىن شۇڭا ئاللا تائالا بۇ ئادەم شۇ دەرەخكە يېقىن قىلىدۇ. يېقىن كەلگەندىن كېيىن، يېقىن قالغاندىن كېيىن، بۇ ئادەم شۇ دەرەخنىڭكى سايىسى ھايدايدۇ ۋە ئۇنىڭكى سۈيىدىن ئىچىدۇ. ئىچكەندىن كېيىن ئاندىن كېيىن كۆتۈرۈلىدۇ بۇ ئادەمگە يەنە بىر دەرەخ. بۇ دەرەخ ئەۋۋالقى دەرەختىن ناھايىتى گۈزەل بىر دەرەخ كۆتۈرۈلىدۇ. شۇنداق كۆتۈرۈپ بۇ يەردە چىقىدۇ. چىققاندىن كېيىن، ئۇ دەرەخ چىققاندىن كېيىن دەيدۇ ئۇ ئادەم، ھەي رەببى، مېنى ما دەرەخكە بىر يېقىن قىلغان بولساڭ، مەن بۇ دەرەخنىڭ سۈيىدىن ئىچىۋالغان بولسام، مەن بۇ دەرەخنىڭ سايىسى ھايىۋالغان بولسام، دەيدۇ. مەن سورىمايمەن سەندىن، بۇنىڭ غەيرىسى سورىمايمەن. مۇشۇنى سورايمەن، باشقا نېمەم يوق دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، ھەي ئىبن ئادەم، سەن ماڭا ئەھد بەرمىگەنمىتىڭ؟ شۇكى سورىمايسەن مەندىن بۇنىڭ باشقىسىنى. بۇنىڭدىن باشقىسىنى مەن سورىمايمەن دەپ ماڭا ئەھد بەرمىگەنمىتىڭ؟ دەيدۇ. دېسە، ئۇ ئادەم دەيدىكى، دەپ ئاندىن كېيىن ئاللا تائالا يەنە دەيدىكى، ئېمىتكى مەن ئەگەر ساڭا سېنى بۇ دەرەخكە يېقىن قىلىپ قويسام، يەنە سوراپ تۇرۇۋالسا، بۇنىڭ باشقىسى سوراپ تۇرۇۋالسا، يەنە سورايسەنغۇ. دېگەندىن كېيىن، مۇشۇنى ئۈمىد قىلىمەن دېگەندىن كېيىن، ئۇ ئادەم دەيدىكى، سەن مانا ئەھد بەرگەن ئىدىڭ، مانا بۇ، ئۇ ئادەم شۇنىڭ بىلەن ئۇ ئاللاغا، مانا بۇ نەرسىنىڭكى غەيرىنى سورىماسلىققا ئەھد بېرىدۇ. ۋاي، مەن قەتئىي سورىمايمەن، گېپىمىز گەپ، دەپ. ۋاھالۇكى بۇ بەندە، بۇ بەندىنىڭكى رەببى بولسا، مانا ئۆزرىنى قوبۇل قىلىدۇ، بۇ، بايان قىلىدۇ، بۇ بەندە شۇ ئاللاغا دېگەنلىكى ئۈچۈن بىلىدۇ. يەنى ئاللانىڭكى رەببى ئۆزرىنى قوبۇل قىلىدۇ، بۇ رەب ئۇ ئادەمنىڭكى ئۆزرى ئۈچۈن قوبۇل قىلىدۇ. يەنى قوبۇل قىلىدۇ دېگەن گەپ، ئاللا ئۇنىڭ ئۆزرىنى قوبۇل قىلىدۇ دەيدۇ دېگەندىن كېيىن، ئۇنىڭكى نېمە ئىكەنلىكىنى بىلگەندىن كېيىن ئۇنى بايانچۇ قىلىدۇ دېگەن گەپ. چۈنكى ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى رەببى ئۇ ئادەمنىڭ ئۆزرىسى يوق قىلىدۇ. يەنى ئۆزرىسى يوق قىلىپ، ئۆزرىسى يوق دېگەن مەنىدە، يۇئزىرۇھۇ دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى ئۆزرىنى بايان قىلىدۇ. يەنى، شۇ كىشىنىڭكى رەببى ئۆزرىسىنى قوبۇل قىلىدۇ، ئۇ كىشى، ئۇ رەب ئۇ كىشىنىڭكىنى. چۈنكى نېمىشقا ئۆزرى بايان قىلدى، مەن ئۆزرىنى قوبۇل قىلىمەن دەپ ئۇنى بىلىدۇ. چۈنكى بۇ ئادەم كۆرىدۇ ئانداق بىر نەرسىنىكى ئۇ نەرسىگە، ئۇ ئادەم ئۈچۈن شۇ نەرسىنىڭكى ئۈستىگە سەبرى يوق ئىكەنلىكىنى ئۇ زات ئۆزىچۇ كۆرىدۇ، يەنى بىلىدۇ. بىلىپ شۇنىڭ بىلەن بۇ زاتنىڭكى ئۆزى ئۇ ئادەم شۇ دەرەخكە يېقىن قىلىپ، ئاندىن يېقىن قىلىدۇ. يېقىن قىلغاندىن كېيىن، مانا بۇ ئادەم شۇ دەرەخنىڭ سايىسى ھايدايدۇ ۋە دەرەخنىڭ سۈيىدىن ئىچىدۇ. ئىچكەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئادەمگە يەنە بىر جەننەتنىڭكى دەرۋازىسىدىن كېيىن يەنە بىر دەرەخ كۆتۈرۈلىدۇ. بۇ دەرەخ ئەۋۋالقى ئىككى دەرەختىن ئەڭ گۈزەل ئىدى. شۇنىڭ بىلەن بۇ دەيدىكى، يەنە بۇ ئادەم يەنە، ھەي رەببى، مېنى ما دەرەخكە يېقىن قىلسا، مەن بۇ دەرەخنىڭكى سايىسى ئالسام، ئۇنىڭكى سۈيىدىن مەن سۈيىنى ئىچىۋالسام، ئۇنىڭكى سۈيىدىن مەن ئىچىۋالسام، دەيدۇ. مەن ھەرگىز بۇنىڭكى غەيرىنى سورىمايمەن، دەپ تۇرۇۋالىدۇ. تۇرۇۋالغاندىكىن دەيدۇ ئۇ ئادەم، ئاللا، ھەي ئادەم بالىسى، ئايا ئەھد بەرمىگەنمىتىڭ سەن ماڭا؟ بۇنىڭكى غەيرىنى مەن، مەندىن سورىمايمەن دەپ سەن ئەھد بەرمىگەنمىدىڭ؟ دېگەندىن كېيىن دەيدۇ ئۇ ئادەم، ۋاي شۇنداق يا رەب، مانا بۇ بىر سوئالدۇر. كى سورىمايمەن سەندىن بۇنىڭ باشقىسىنى مەن نېمە قىلمايمەن، سورىمايمەن. بۇ بىر سوئال، پەقەت سوراش مۇشۇ. بۇنىڭدىن باشقا سورىمايمەن دەيدۇ. ۋاھالۇكى شۇ زاتنىڭكى، يەنى ئۇ ھېلىقى بەندىنىڭكى رەببى، مەن ئۆزرىنى قوبۇل قىلىدۇ. بۇ، رەب ئۇ ئادەمنىڭ ئۆزرىسىنى قوبۇل قىلىدۇ. يەنى بۇ ئادەمنىڭكى ئاشۇ ئۆزرى بايان قىلىدىغانلىقىنى يەنە نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا بىلىدۇ. نېمە ئۈچۈن دېسە، ئاللا تائالا مېنى بىلىپ تۇرىدۇ. ئاندا بىر نېمەسىنىكى، ئۇ ئادەم ئۈچۈن بولغان نەرسىنى شۇ، ئادەمنىڭ ئۈستىگە بولغان نەرسىنىڭكى ئۈستىنى ئۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ سەبرى قىلالمايدىغانلىقىنى شۇ بىلىدۇ. بىلىپ ئاندىن كېيىن ئۆزرىسى نېمە قىلغان گەپ؟ ئاللا ئۇنى قوبۇل قىلىپ، ھە، ئۆزرى بايان قىلدىغۇ دەپ بىلىدىغان گەپ. پەس قاچانكى مانا يېقىن بولسا، يېقىن قىلسا ئاللا تائالا بۇ ئادەم شۇ دەرەخكە، ئاڭلايدۇ بۇ ئادەم ئەھلى جەننەتنىڭ ئاۋازىنى ئاڭلايدۇ. ناھايىتى تاتلىق، شېرىن، ئاشۇنداق گەپ سۆزنى ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن ئۇ ئادەم دەيدىكەن، ھەي رەب، مېنى بۇ جەننەتكە كىرگۈزگەن بولسىلا، دەيدۇ. دېگەندىكىن دەيدۇ ئاللا تائالا، ھەي ئىبن ئادەم، ما يەسرىنى مىنكە، ئەيۇ مىنكە دەيدۇ. دەيدۇ ئەمدى. ئۈزۈلمىدىغۇ، مانا ئۈزۈلمىدىغۇ مەندىن، سېنىڭكى نەرسە، يەنى، ئۈزۈلۈپ كەتمىدىغۇ. شۇ سورىغان نەرسە مەندىن، سەندىن ئۈزۈلۈپ كەتمىدىغۇ. ئارقا-ئارقىدىن سوراۋەرسەڭغۇ، دەيدۇ. ئەمدى سەرا يەسرى دېگەن، مۇنقەتى دېگەن مەنىدە، يەنى ئۈزۈلۈپ كەتتى دېگەن گەپ. يەنى تۈگىمىدىغۇ. شۇ نەرسە نېمىدىن، مەندىن، يەنى مەندىن، سەندىن بولغان نەرسە مەندىن تۈگىمىدىغۇ، نېمانداق جىق بۇ ئۈزۈلمىدىغۇ، دەيدۇ ئەمدى. ئايا رازى بولامسەن شۇكى بەرگەيمەن. ئايا رازى بولامسەن ساڭا دۇنيا ۋە دۇنيانىڭكى ئوخشىشىنى شۇ دۇنيا بىلەن بىللە قوشۇپ بەرسەم سەن خور رازى بولامسەن دەيدۇ ئەمدى. ئاخىرىدا. ساڭا دۇنيا، دۇنياغا ئوخشاش، بەرگەن دۇنيا بىلەن شۇ دۇنياغا ئوخشاش يەنە بىر دۇنيا نېمە قىلىمەن؟ بېرىمەن. شۇ دۇنيا بىلەن بىللە، ئىككى دۇنيا. مۇشۇنىڭغا بەرسەم، يەنى يەر شار پۈتۈن نەرسە ھەممىسى بار، مۇشۇنداق يوغان بىر نەرسە. مۇشۇنى بەرسەم سەن رازى بولامسەن؟ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەيدىكى، ھەي رەببى، زاڭلىق قاتامسەن مېنى؟ مېنى زاڭلىق قاتامسەن؟ ۋاھالۇكى سەن مانا پۈتكۈل ئالەمنىڭكى رەببى تۇرۇقغۇن، سەن مېنى مۇشۇنداق زاڭلىق قاتامسەن؟ دەيدۇ. شۇنىڭ بىلەن ئىبن مەسئۇد كۈلۈپ كەتتى دەيدۇ، مانا گەپنى ئاۋۇ، ئۆزىنىڭ شاگىرتلىرىگە دەۋېتىپ. بەس ئاندىن كېيىن دېدى. مانا ئىبن مەسئۇد، ئايا سورىمامسىلەر دەپتۇ، ئاڭلاۋاتقان شېرىكلىرىگە، نېمە، شاگىرتلىرىغا. ئايا سورىمامسىلەر مەندىن ئانداق بىر نەرسىنىكى كۈلدۈم. مەن نېمە ئۈچۈن كۈلگەننى سوراپ باقمامسىلەر؟ دېگەندىكى دېدىلەر ئۇلار، نېمىدىن كۈلدۈڭ؟ دەپتى. دېدى ئىبن مەسئۇد، مۇشۇنىڭغا ئوخشاش پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتكەن ئىدى. يەنى مۇشۇ گەپنى قىلىۋېتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق كۈلگەنتى. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق گەپنى قانداق قىلغان بولسا مانا مۇشۇنداق مەن كۈلۈپ مۇشۇنداق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دوراپ. دېدى. يەنى ساھابە دېگەن ئاشۇنداق. شۇنىڭ بىلەن ئۇلار دېدى ساھابىلەر، نېمىدىن كۈلدى كۈرلا يا رەسۇلۇللا دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا نېمىدىن كۈلۈتۈم؟ رەببىل ئالەمىننىڭكى كۈلۈشىدىنچۇ نېمە قىلدىم؟ كۈلدۈم. ئۇ بىر زاماندىكى مانا ئۇ بەندە ئۇ ئاللاغا دېدى. يەنى بەندىنىڭ ئۆزى ئاللاغا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە رەب تائالا كۈلۈپ كەتتى. أتستهزئ مني وأنت رب العالمين دېگەن ۋاقىت ئۆزىدە ئاللا ئاشتاقچۇ نېمە قىلغان؟ كۈلۈپ كەتكەن. ئايا سەن مېنى مۇشۇ دۇنيا ھەم دۇنياغا ئوخشايدىغان يەنە بىر دۇنيا بېرىمەن، يەنى ئىككى دانە. شۇ چوڭلۇقتا. چوڭلۇقتا بولغان بىر دۇنيا، ئۇ دۇنياغا ئوخشاش يەنە بىر دۇنيا، يەنە كېلانىتى بېرىمەن دېگەن گەپ. مانا مۇشۇنى بىلەمسەن، مېنى زاڭلىق قىلىۋاتامسەن؟ مانا ئۇ ئادەم دەيدىكى، يا رەب، سەن رەببىل ئالەمىن بولغاندىكىن سەن مېنى زاڭلىق قىلىۋاتامسەن دېگەن ۋاقتىدا ئاللا كۈلۈپ كېتىدىكەن. كۈلۈپ كېتىپ دەيدىكى ئاللا، جەزمەن مەن سېنى زاڭلىق قىلمايمەن. ۋەلىكىن ئانداق بىر نېمەسىگە خالىدىم. خالىغان نەرسىگە مەن نېمىدۇر، كۈچۈمچۇ يېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن مەن ساڭا ما دۇنيانى بېرىشنى ئىرادە قىلدىم ۋە ئۇ يەنە بىر نەرسىنى، يەنە بىر دۇنيانىمۇ يەنە بېرىشنى ئىرادە قىلغاندىكىن مەن بۇنىڭغا كۈچۈم يېتىدۇ. مەن زاڭلىق قىلمىدىم، مەن ئۇنى چۈ بېرىمەن. دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى، مانا بۇ ئاللا ئەسلى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتى تويماس. مانا، بۇنىڭغا پەقەت ئىمان، ئىماننىڭكى كۈچى ئارقىلىق بۇ ئادەم ئۆزىنى قانائەت ھاسىل قىلىپ، شۇ ئارقىلىق بۇ ئادەمنىڭكى قەلبى مانا باي، يەنى بايلىق، يەنى مېنىڭكى، بايدەك مۇنداق بىر تونۇش، مانا چۈشەنچە ئۇ بولمىسا، ئۇ ئادەم ھەرقانچە نېمە قىلمىسىمۇ، ئاللا شۇ نەرسە بەرمىسە، ئۇ تويمايدۇ. تويماي، مانا بۇ ئادەمگە شۇ پۈتۈن دۇنيادىكى نەرسە بەرسىمۇ تويمايدىغان گەپ، يەنى ئۇنى قوشۇپ يەنە بىر نەرسە تويمايدىغان گەپ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ دۇنيادا ئىنسانلارنىڭكى ئەسلى مانا شۇ يەنە خۇي، شۇ تويمايدىغان مىجەز بولغاندىكىن ئۇ يەنە تويدۇرىدىغان گەپ. تويدى ئەمدى. شۇڭا، ئاللا مۇشۇنداق بېرىدىغان گەپ. ئەمدى بىر ئادەمگە مۇشۇ دۇنيانى بېرىۋاتسا، مانا شۇ دۇنيا دېگەن قانچىلىك يەنە؟ دۇنيادىن باشقا يەنە بىر دۇنيانى بېرىۋاتىدىكەن. ئاللا مانداق ئەمدى، مانا نېمە ئۇ سېخىي. مانداق مەرد دەيدۇ ئەمدى ئۇيغۇرچە نېمىدە. مانداق سېخىي بولغان زات ئەمدى. يەنە بىر رىۋايەتتە بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. يەنە بىر رىۋايىتى بار ئىمام مۇسلىم ئۈچۈن ئەبى سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن ئۇ ھەدىسنىڭكى ئوخشىشى بار. لېكىن، بۇ ئەبى سەئىد زىكىر قىلمىدى مەن تۆۋەنكى گەپنى. فيقول يا ابن آدم ما يسرني منك دېگەن گەپنى، ھەدىسنىڭ ئاخىرىغىچىلىك، بۇ گەپنىچۇ دېمەپتۇ. بېشى ئوخشايدىكەن. لېكىن ئەبى سەئىدنىڭكى ما رىۋايىتىدە زىيادە قىلدى، ۋە يۇزەككىرۇللاھۇ سەل كەزا ۋە كەزا. ئەمدى ما ئەبى سەئىدنىڭكى مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىدە، يۇقىرىقى ئوخشاش بولغان بىلەن، ھېلىقى ما يەسرىنى مىلكى دېگەن گەپكە ئوخشاش. ئەمما مانىدا ئۇشۇق دەيدۇ، مانىدا ما گەپ بار دەيدۇ. ئۇ قاۋۇ دېسە، ئاللا تائالا بۇ ئادەمنى ئەسلىتىدۇ. سورا، مانى سورا، مانى سورا دەپ. مانا، گېپىڭ تۈگىمەيدىغۇ دەپ، ئاندىن كېيىن مۇشەككەلچىلىك، دېگەندىن كېيىن، مەن ساڭا دۇنيانىڭ ئوخشىشىنى بېرىمەن دەپ داۋام قىلىدۇ. بۇ يەردە ئۇ بولماستىن، يەنى ئاللا تائالا بۇ ئادەمگە نېمە قىلىدىغان گەپ؟ مانا ئەسلىتىدىغان گەپ. يادى كۆچۈرىدىغان گەپ. مانى سورا، ئانى سورا دەپ. ھەتتا ۋاقتىكى مانا تۈگەپ كەتسە، بۇ شۇ سوراش بىلەن ئارزۇلىرى. يەنى ئاللا تائالانىڭ ئەسلەش بىلەن، ئەسلەتتۈرۈش بىلەن ھېلىقى ئارزۇلىرى بۇ ئادەمنىڭكى، ئەسلە، مانى دە، ئانى دېگەنكى پۈتۈن خىيال قىلغان ھەممە تۈگەيدۇ. مانا ئاشۇنداق، تۈگەپ ئاشۇنداق قىلىۋىدى. دەيدۇ ئاللا تائالا، ۋە لەكە ۋە ئەشرەتۇ ئەمسالىھى. دەيدۇ. مانا بۇ سەن ئۈچۈندۇر. مانا ماۋۇ نەرسىنى سورا دەيدۇ. ھەممە نەرسىنى سوراپ بېقىپ تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن دەيدىكى ئاللا، مانا مۇشۇ نەرسە سېنىڭ مۈلكۈڭ. شۇنىڭغا ئوخشاش تېخى مېنىڭ پەزلىمدىن مەن شۇ نەرسىنىڭكى 10 ئوخشىشىنى بېرىۋاتىمەن. دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن كىرىدۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى ئۆيىگە كىرىدۇ. ئەمدى ئاشۇ مېڭىپ، ۋاي كىرەي دەپ، ۋەينى قويۇپ، ئاندىن كېيىن ئاخىرى جەننەتكە كىردى يا. جەننەتكە كىرگەندىن كېيىن ئەمدى نېمىنى ئارزۇ قىلىسەن دېگەندىن كېيىن، پۈتۈن ئارزۇنىڭ ھەممىسى تۈگەپ كەتتى. ئۆي بەرسە دەپ باقتى، ئۇنى دېدى، ھەممىنى دېدى زادى، ئۆزى ئارزۇ قىلغان نەرسىنىڭ ھەممىنى، ھەممىنى بېرىۋەتتى. بېرىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئارزۇ تۈگىدىما؟ تۈگىگەندىن كېيىن بۇ ئادەم ئۆزىگە، ئۆزىنىڭ بىر ئۆيى بار. ئەمدى ئۇ ئۆي قاۋۇ، ئاللا تائالا بۇ ئادەمنى مانا جەننەتكە كىرىشتىن بۇرۇن ئاللىماقاچان دۇنيادا قىلغان ئەمىلىگە قارىتا بىر ئۆينىچۇ ياساپچۇ قويغان. تەييار قىلىپ قويغان. بۇ ئادەم ئەنە شۇ ئۆيگىچۇ كىرىدۇ. ئاندىن كېيىن كىرىدۇ شۇ ئادەمنىڭ ئۈستىگە، ئۆيگە كىرگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئىككى ئايالى ھۆرۇل ئەيندىن بولغان ئىككى ئايالچۇ كىرىدۇ. كىرىپ دەيدىكى، ئەلھەمدۇلىللاھىللەزى ئەھياكە لەنا ۋە ئەھيانا لەكە. دەيدۇ. مۇنداق دەپ كېتىدۇ ماۋۇ ھۆر ئاياللار. ھەمدۇ بولسۇن ئاللاغىكى، مانا ياراتتى ئۇ ئاللا سېنى بىز ئۈچۈن. ۋە بىزنى سەن ئۈچۈن ياراتقان ئۈچۈن، بىزنى سەن ئۈچۈن ياراتقان مۇشۇنداق ئاللاغا ھەمدۇ بولسۇن. سېنى بىز ئۈچۈن ياراتقان ئاللا، بىزنى سەن ئۈچۈن ياراتقان. ئەمدى بىر يەرگە كېپتۇق. ئەمدى بىر يەرگە ھەممىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللاغا ھەمدۇ بولسۇن دەپ كېتىدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دەيدۇ ئۇ ئادەم، ما ئۇتى ئەھەدۇن مىسلۇ ما ئۇتىتۇ. ما ئۇتى ئەھەدۇن مىسلۇ ما ئۇتىتۇ. مانا بېرىلمىدى ھېچقانداق بىر ئادەمگە ئانداق بىر نەرسە ئوخشىشىكى بېرىلدىم مەن. ماڭا بېرىلگەن نەرسىنىڭ ئوخشىشى ھېچقانداق بىر ئادەم بېرىلىپ باقماپتۇ دەپ بىر ئادەم شۇنداق خۇشاللىق مۇشۇنداق شۇ دەپ كېتىدۇ دەيدۇ. ئەمدى مانا مۇشۇ ھەدىسكە قارىساق، ھەممىمىز مانا ئاللانىڭكى رەھمىتى بىلەن جەزمەن نېمە قىلىمىز؟ جەننەتكە كىرىمىز. بۇنىڭدا ئۇنداق ھەرقانچە گۇناھ، ئىش ئەسلى دوزاخقا كىرىپ بولغان يا بۇ ئادەم. مانا ھەرقانچە ھېلىقى خاتا بىر نەرسە ئۆتكۈزسەكمۇ، لېكىن ۋۇجۇدىمىزدا ئىمانلا بولسا، مانا ئاخىر مانا نېمە قىلىمىز؟ يەنە دوزاختا كۆيۈپ، ئەڭ ئاخىرىدا بولسىمۇ جەننەتكە چىقىمىز. جەننەتكە چىققان مۇشۇ ئەڭ ئاخىرقى ئادەمگە بېرىدىغان ئاللانىڭ مۇكاپاتى مۇشۇنداق كاتتا ئىكەن. ئۇنداق بولغاندىكىن بىرىنچى قېتىم، ئىككىنچى قېتىم دوزاخقا كىرمەيلا، ئۇ شۇ جەننەتكە كىرگەن كىشىنىڭكى بېرىدىغان ئاللانىڭ مۇكاپاتى قانچىلىك بولىدۇ؟ بۇنى تەسەۋۋۇر قىلساق بولدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن مانا يېتىدۇ، بىر قومگە. نېمە دېسە، بىز ئوتتىن بولغان بىر قارىلىق. يەنى سەپ دەيدۇ. سەپ دېگەن مۇشۇ ئوتنىڭكى يالقۇنچىلىرىدىن، بولغان بىر، قارىلىقنىڭكى ئۆزىنى، يەنى كۆسەي دەيدۇ ئەمدى. يەنى بىر قومگە دوزاختىن بولغان بىر كۆسەي، قارىداپ كەتكەن كۆيۈپ، ئاشۇ كۆسەيچۇ بۇ ئادەمگە بىر قومگىچۇ يېتىدۇ. نېمىشقا دېسە، ئۇ بىر گۇناھ بىلەنكى ئۇلار شۇ گۇناھقا نېمە قىلغان، ما دۇنيادا يەتكەن. ما دۇنيادا، مانا ئۇ ئادەم شۇ دۇنيادا ئاشۇ ھارام ئىشلارنى شۇ قىلغان. قىلغانلىق سەۋەبىدىن، مانا بۇ ئادەم شۇ دوزاخقا كىرىپ كۆسەيدەك بولۇپ، مانا ئاشتاقچۇ قىلىدۇ. بۇلارغا نېمە ئۈچۈن بۇنداق، مانا كۆسەينىڭكى ئۆزى بۇ ئادەمگە، دوزاخنىڭ كۆسىيى بۇ ئادەمگە يېتىدۇ دېسە، ئازابلىغانلىق جەھىتىدىن. ئوقۇبەتەن، يەنى ئۇنى جازالىغانلىق جەھىتىدىن مۇشۇنداقچۇ يېتىدۇ. ئەمدى بۇ جازالىغانلىق جەھەتتە يەتكەندىن كېيىن بۇلار ئەمدى خاتا ئىش قىلغاندىن كېيىن، ئىمانى بار، ئاشۇنداق خاتا، ھارام، ئاشۇنداق ئىشنى قىلغاندىن كېيىن، بۇنىڭ بىلەن بىللە، ئاندىن كېيىن بۇ نېمە بولدى؟ ئاندىن كېيىن دوزاخقا كىرىپ، مەلۇم مۇددەت ئۇ يەردە كۆيۈپ، كۆسەيدەك بولغان گەپ. ئاندىن كېيىن كىرگۈزىدۇ ئۇلارنى ئاللا تائالا جەننەتكە ئۆزىنىڭ پەزلى ۋە رەھمىتى بىلەن. ئۇ ئۆزىگىچۇ، جەننەتكىچۇ كىردۈرىدۇ. جەننەتكە كىرگۈزۈپ، ئۇلارغا ئاندىن كېيىن جەننەتتە دېيىلىدۇ. جەھەننەمىييۇن. بۇ جەھەننەملىك بولغانلار بۇلار باشتا. دەپ مۇشۇنداق ئىسىم قويۇلىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلدى. ئىمران ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئىمران. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، چىقىدۇ بىر قەۋم ئوتتىن. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى شاپائىتى بىلەن مانا، بىر قانچە قەۋم، دوزاختىن چىقىدۇ. چىقىپ ئۇلار مانا جەننەتكە كىرىدۇ. جەننەتكە كىرگەن ۋاقتىمىزدا ئاتىلىدۇ ئۇلارنى جەھەننەمىييۇن دەپ ئاتىلىدۇ. دوزىخىيلار، دوزاخقا كىرىپ چىققانلار دەپچۇ ئاتىلىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. ۋە ئىمام بۇخارىينىڭ يەنە بىر رىۋايىتىدە چىقىدۇ بىر قەۋم مېنىڭ ئۈممىتىمدىن. ئانىدا مانا بۇ ھېلىقى، مۇھەممەد ئەلەيھىسسالام شاپائىتى بىلەن چىقىدۇ دەپ ئا رىۋايەت باركەن. مانىڭدا ئەمدى مېنىڭ ئۈممىتىمدىن چىقىدۇ. دوزاختىن مېنىڭ شاپائىتى بىلەن چىقىدۇ. كى ئۇلارنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئۇلارنى جەھەننەمىييۇن، دوزىخىيلار. يەنى دوزاخقا كىرىپ چىققانلار بۇلار دەپچۇ ئاتىلىدۇ دەيدۇ. يەنى مۇشۇ دۇنيادا گۇناھ قىلىپ، تۆۋە قىلماي، مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن ئادەم بولسا، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدى ئىمانلىق بولسا، مەلۇم مۇددەت دوزاختا ئوتتا كۆيۈپ، كۆسەيدەك بولۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن جەننەتكە چىققان ۋاقتىدا بۇنىڭ ئىسمى ئالاھىدە ئىكەن. باشقا بىر ئىسىم بار. جەھەننەمىييۇن دەپ ئاتىلىدىكەن. يەنى دوزىخىيلار بۇلار. دوزاخقا كىرىپ چىققانلار دەپ. يەنە ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مەن ھەر ئاينە بىلىمەن، ئەھلى دوزاخنىڭكى ئاخىرىنى چىقىش جەھەتتە شۇ دوزاختىن. دوزاخنىڭكى ئەھلىدىن دوزاخنىڭ ئەڭ ئاخىرى كىم چىقىدۇ، مەن ئۇنى بىلىمەن. ۋە ئەھلى دوزاخنىڭكى ئەڭ ئاخىرىنى بىلىمەنكى، كىرىش جەھەتتە. مانا ئەھلى جەننەتنىڭكى، مانا جەننەتكە كىم ئەڭ ئاخىرى كىرىدۇ؟ مەن ئۇنى چوپ بىلىمەن. ئۇ قاۋۇسا مانا بىر كىشىگە چىقىدۇ ئۇ دوزاختىن. ناھايىتى ئۆمىلەپ. ھەبا يەھبۇ ھەبۋەن دەيدۇ. يەنى كىچىك بالا شۇ ماڭالماي مۇشۇ تەستە ماڭغاننىڭ ئۆزى ھەبا دەيدۇ. يەنى ئۆمىلەپ مۇشۇنداق تەستە ماڭغان بىر كىشى دوزاختىن چىقىدۇ. چىقىپ دەيدىكى ئاللا تائالا، ئىزھەب، بار ماڭ، كىر جەننەتكە دەيدۇ. جەننەتكە كىر دەيدۇ. ھەممە ئاقىل دەپ ئۇ ئادەم بېرىپ شۇنىڭ بىلەن ئۇ ئادەم جەننەتكە چۈشۈپ كېلىدۇ. جەننەتكە كەلگەندىن كېيىن خىيال قىلدۇرۇلىدۇ ئۇ ئادەمگە. شۇنىكى جەزمەن بۇ جەننەت توشۇقكەن. دەپ ئەڭ ئاخىرى كىرگەندىن كېيىن شۇنداق ئادەملەر جىق ئاشتاق تۇرغان، يا بۇ جەننەت توشۇپ كەپتۇ ئەمەسمۇ؟ دەپ خىيال قىلدۇرۇلىدۇ. خىيال قىلدۇرغاندىن كېيىن دېيىلىدۇ، يا رەببى، تاپتىم مەن بۇ جەننەتنى توشۇپ قالغان تاپتىم ئەمەس، توشۇپ كەپتۇ ئەمەسمۇ؟ دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، ئىزھەب، بار، جەننەتكە كىر. جەزمەن سەن ئۈچۈن باردۇر، مانا دۇنيانىڭ ئوخشىشى جەننەتنىڭ ئىچىدىن، مانا دۇنيانىڭ ئوخشىشى ۋە شۇ دۇنيانىڭ ئوخشىشىنىڭ 10 ھەسسىسى بار. مۇنداق دەيدۇ. ئەڭ ئاخىرى كىرگەن كىشىگە ئاللا تائالا شۇ جەننەت توشۇپ قالغاندىن كېيىنمۇ يا توشمايدۇ، ئەمدى ئۆزى كۆرۈنۈشتە شۇنداق. ئەمما شۇ ئادەمگە بېرىدىغان مۇكاپات دۇنياغا ئوخشاش شۇنداق چوڭ. يەنى تېخى دۇنياغا ئوخشاش ئەمەس، شۇ دۇنياغا ئوخشاش 10 ھەسسە بېرىۋاتىدىكەن. يەنى يەر شارىدەك 10 ھەسسە بېرىۋاتىدىكەن ئۇ ئادەمگە. ئەڭ ئاخىرى كىرگەن، دوزاخقا كىرىپ، ئۇنىڭ چىقىپ، ئەڭ ئاخىرى جەننەتكە كىرگەن تېخى تۆۋەن ئادەملەرگە. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەيدىكى، ئەتەسخەرۇ مىننى، سەن مېنى زاڭ قىلىۋاتامسەن؟ دەيدۇ. ئاندىن كېيىن ياكى مەندىن ماڭا كۈلۈۋاتامسەن؟ دەيدۇ. يەنى مەسخىرە بىلەن كۈلۈش ئىككىسى بىر ئەمدى. مەسخىرە قىلدى دېگەن گەپ، مۇنداق قىلدى دېگەن گەپ، كۈلدى دېگەن گەپ، شۇ مەسخىرە قىلدى دېگەن گەپ ئەمدى. ۋە سەن تېخى ئاشۇ مەلىك تۇرۇپ، مېنى پادىشاھ، مېنى پۈتكۈل مەۋجۇداتنىڭكى پادىشاھى تۇرۇپ سەن مېنى، مۇشۇنداق، نېمە قىلامسەن؟ مېنى مەسخىرە قىلىپ، كۈلۈپ مۇشۇنداق قىلامسەن؟ دەيدۇ. ۋە جەزمەن كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كېتىدۇ. ھەتتاكى ئاشكارا بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مېنى ئېزىق چىشلىرى ۋە بىرتى دېيىلىتى. شۇ ساھابىنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە مەن بىرتى دېيىلتى. شۇ، يەنى ئاش كىشىنىڭكى ئاش دۇنياغا ئوخشاش ۋە دۇنياغا ئوخشاش 10 ھەسسە بېرىلىدۇ دېگەن ئاش ئادەم ئەھلى جەننەتنىڭكى ئەڭ تۆۋەن قىسمى ئىدى مەنزىل جەھەتتە. مانا ئەھلى جەننەتنىڭكى ئاشۇ جەننەتكە كىرگەن كىشىلەرنىڭكى دەرىجەتتە ئەڭ تۆۋەن كىرىدىغان مانا، مۇكاپات ئاشۇ دەيدۇ. مۇنداق. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنە ئەبى زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ زەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مەن ھەر ئاينى بىلىمەن، ئەھلى جەننەتنىڭكى ئەڭ ئاخىرىنى كىرىش جەھەتتە مانا جەننەتكە ۋە ئەھلى دوزاخنىڭكى ئەڭ ئاخىرىنى چىقىش جەھەتتە شۇ دوزاختىن. مانا بۇنى ئۈچۈن مەن بىلىمەن. يەنى دوزاخنىڭكى ئۆزىگە ئەڭ ئاخىرقى كىشى. كىرگەن كىشى دېگەن گەپ، يەنى ئەڭ ئاخىرىدا، يەنى دوزاخقا كىرىپ چىقىدۇ دېگەن گەپ. ئەمدى دوزاخنىڭكى ئەڭ ئاخىرى چىققان كىشىنى مەن ئۇنى ئۈچۈن بىلىمەن دېگەن گەپ. يەنى دوزاخ چىقسا نەگە چىقىدۇ؟ ئۇ يەردە ماكان ئىككى. يا دوزاخ، يا جەننەت. ئۈچىنچى بىر ماكان يوق. ئۈچىنچى بىر ماكان مۇئتەزىلىدەك. ئاشۇ ئېتىقاد قىلىپ بىز ئۇنداق دېمەيمىز. ئۇنداق بولغاندىكىن دوزاختىن چىقتى دېگەن گەپ جەننەتكە كىردى دېگەن گەپ بولىدۇ. مەن ئۇنى ئۈچۈن بىلىمەن. ئۇ قاۋۇسى بىر كىشىگە كەلتۈرىدۇ، شۇ كىشىنى قىيامەت كۈنى كەلتۈرۈپ دېيىلىدۇ. مانا توغرا قىلىڭلار شۇ ئادەمگە، ئۇ ئادەمنىڭكى كىچىك گۇناھلىرىنى شۇ توغرا قىلىڭلار. ئۇ ئادەمدىن ئۇ ئادەمنىڭ چوڭ گۇناھلىرىنى كۆتۈرۈۋېتىڭلار دېيىلىدۇ. مانا، ئاللا پەيغەمبەر، نېمە، پەرىشتەگە بۇيرۇپ ئاشۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ ئادەمگە ئۇ ئادەمنىڭكى كىچىك گۇناھلىرى توغرا قىلىنىدۇ. كىچىك گۇناھ سەغىرلىرىنى. دېيىلىدۇ. ئاندىن كېيىن ئۇ ئادەمگە، سەن ئىشلىدىڭ، سەن پالان كۈنى، پالان، پالان ئىشنى، پالان كۈنى پالان، پالان ئىشنى قىلدىڭ. ۋە پالان كۈنى پالان ئىشنى قىلدىڭ، پاكا پۇكۇن ئىشنى قىلدىڭ، دېيىلىدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم، ھەئە، راست دەيدۇ. قادىر بولالمايدۇ ئۇ ئادەم شۇ ئىنكار قىلىشقا. ئەمدى ئۇ ياق دېۋاتسا، ئۇ چاغدا ھەممە نەرسە تۇرسا، يەر شارى، پۈتۈن ئەزالىرى، ئۆزىنىڭ ۋۇجۇدىدىكى بولغان ھەممە نەرسە گۇۋاھلىق قىلىپ تۇرسا، ئىنكار قىلىش يوق. شۇنىڭ بىلەن بۇ ئادەم، ۋاھالەنكى ئۇ ئادەم مانا قورققۇچى ئىدى، يوغان گۇناھ. گۇناھ كەبىرىدىن قورققان ھالەتتە، مانا شۇكى، مانا ئۇ ئادەمگە گۇناھ كەبىرە توغرا قىلىنغان. توغرا قىلىشتا قورقۇپ، كىچىك گۇناھنى توغرا قىلسا، بۇ ئادەم مۇشۇنداق قىلدىم، ھە، ھە، دەيدۇ، شۇ دەيدۇ. ئەمما مانىدىن قورقىدۇ، قاچان ئەمدى كىچىك گۇناھنى توغرا قىلدىم، چوڭ گۇناھ دەپ قالامۇ دەپ. شۇڭا دېيىلىدۇ ئۇنىڭغا، جەزمەن سەن ئۈچۈن باردۇر. ھەر يامان ئىشنىڭكى ئورنىدا بىر گۈزەل ئىش بار. يەنى ئاللا تائالا بۇ گۇناھ سەغىرنىڭ ھەممىنى ئەپۇ قىلىۋەتتى. بۇنىڭكى ئورنىغا ياخشى ساۋاب بولغان بىر ئىشنى شۇ بەردى. دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئۇ ئادەم، ھەي رەببى، جەزمەن مەن قىلغان ئىدىم بىر نەچچە ئىشلارنىكى مەن ئۇنى، مەن بۇ جايدا كۆرمەيمەن. بىر مىڭ گۇناھ ئىشنى قىلغانتىم چوڭ، ئاشۇ دۇنيادا. ئەمما كىچىككىنە توغرا قىلغان يەردە ئانى قىلمىدىڭغۇ. مەن ئۇنى شۇ يەردە قىلغانتىم، بۇ يەردە كۆرمەيمەنغۇ دەيدۇ. ۋە جەزمەن كۆردۈم پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، كۈلۈپ كېتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتاكى ئاشكارا بولغانتى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنىڭكى، ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئېزىق چىشى. مۇشۇنداقچۇ دەيدۇ. ئادەم، مانا ئاللا تائالا كىچىك گۇناھ تارتىپ ھەممىنى ئەپۇ قىلىپ، ئۇ ئادەمگە ئاشۇنداق ھەر بىر قىلغان خاتا ئىشنى ئۆزىگە بىردىن ھەسىنە بېرىپ، مانا ئاشۇنداق قىلسا، بۇ ئادەم قوپا يەنە بىر گەپنى دەيدىغان گەپ، گۇناھ كەبىرنى. مۇشۇنداق ئەخمەق بولام دېگەندەك، مۇشۇنداق بىر گەپ بولدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. چىقىدۇ، دوزاختىن تۆت ئادەم چىقىدۇ. مانا توغرا قىلىنىدۇ، ئۇلارنى ئاللاغا توغرا قىلىنىدۇ. ئاندىن كېيىن بۇلارنى دوزاخقا بۇيرۇلىدۇ. ئاندىن كېيىن دوزاخقا مانا بۇيرۇلىدۇ. بۇيرۇپ، ئاندىن كېيىن ئۇلارنىڭكى بىرسى قالايدىكۇ، قالاپ دەيدىكى، ھەي رەببى، جەزمەن سەن بولغان ئىدىڭ، بولغان ئىدىم مەن، ئۈمىد قىلدىم، قاچانكى سەن مېنى دوزاختىن چىقارساڭ، شۇكى مېنى شۇ دوزاخقا قايتا ئىئادە قىلمايسەن، دەپ مۇشۇنى مەن ئۈمىد قىلدىم. دېگەندىن كېيىن دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن بۇ ئادەمنى ئاللا شۇ دوزاختىن نېمە قىلىدۇ؟ قۇتۇلدۇرىدۇ. يەنى مۇنداق. يەنى ئاللا تائالا تۆت خىل ئادەمنى چىقىرىدىكەن. چىقارغاندىن كېيىن شۇنىڭ ئىچىدە بىر ئادەم، يەنى بىر ئادەم، بىر گۇناھكار، ئەمدى بۇ مۇئمىن، نېمە، مۇسۇلمان. ئەمدى گۇناھكار بولغاندىن كېيىن ئۇ شۇڭا ئۇ يەردە چىقىرىدۇ ئەمدى شۇ. شۇ تۆت ئادەم چىقارغاندىن كېيىن ئۇنىڭ بىرسى قوپۇپ، ئاندىن كېيىن، ۋاي، مەن سىلىنى دوزاختىن چىقتى دېگەندە ھېچكىم كىرمەيدىگەن گېپىم بار. ئاندىن كېيىن مۇشۇنداق دەپ مەن نېمە قىلىپتىمەن سىلىنى دېگەندىكىن ئاللا تائالا مۇشۇ گېپى بىلەن شۇڭا ئۇ ئادەمنى دوزاختىن نېمە قىلىدۇ، ئۇنى قۇتۇلدۇرۇۋاتىدۇ. دوزاخ قۇتۇلۇپ جەننەتكە ئەكىرىدۇ. ئاندىن كېيىن شۇنىڭ ئىچىدە بىر ئادەم ئاشۇنداق قالغانلىرىمۇ يەنە شۇنىڭغا نېمە قىلىدۇ، ئوخشايدۇ. شۇ قالغان ئۈچ خىل ئىنسان دېمەسلىكچۇ ئوخشاش. ئاساس ئىشى يو نېمىسى ئاساس ئوخشايدۇ. شۇ بۇ يەردە دېمەكلىك پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنە ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قۇتۇلىدۇ مۆمىنلار دوزاختىن، قۇتۇلىدۇ. قۇتۇلۇپ، ئاندىن كېيىن مېنى توختىتىدۇ ئۇلارنى جەننەت بىلەن دوزاخنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر كۆۋرۈكتە. قانتەرە دەيدۇ، ئىككى تەرەپنىڭ ئوتتۇرا پاسىل بولغان نەرسە، يەنى كۆۋرۈكتە بۇ يەردە توختىلىدۇ. ئەمدى دېمەك، بۇ يەردە قارىغان چاغنىڭ ئۆزىدە كۆۋرۈك ئىككى. بىرسى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن دوزاخنىڭ ئۈستىگە قۇرۇلغان بىر كۆۋرۈك. بۇ ئەمدى دوزاخ بىلەن جەننەتنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر كۆۋرۈك، يەنى پاسىل. يەنى بىر نەرسە توختىلىدىكەن. يەنى دېمەك، ئىككى دېگەن گەپ. بۇ بەزى ئۆلىمالار بۇ، ئاشۇ دوزاخنىڭ ئۈستى كۆۋرۈك شۇ. بۇ كۆۋرۈك زادى يوق، يوغان بولغاندىكىن، بەلكىم ئاشۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسى بولغان بولىدۇ، ئۇ چاغدا كۆۋرۈك بىر بولىدۇ، دەپ مۇنداقمۇ قارايدۇ. شۇڭا قىساس ئېلىنىدۇ. مانا ئاشۇ، دوزاخ بىلەن جەننەتنىڭ ئورنىدىكى ئارىدا كۆۋرۈك كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇلارنىڭكى بەزىسى ئۈچۈن بەزىسىدىن بىر زۇلۇمنىڭكى بېرىدۇ، ئۇلارنىڭكى ئوتتۇرىدا بېرىدۇ دۇنيادا. مانا دۇنيادا ئاشۇ قىلغان زۇلۇمنىڭكى ئۆزىنى ئاشۇ توختىتىپ، ئۇششاقنىڭ ئۆزىدە كىم زۇلۇم قىلدى، كىمنىڭ ئۈستىدە ھەققى بار، مۇشۇنى ئېلىپ بېرىپ، ئاندىن كېيىن شۇ قىساس ئېلىنىپ، مۇشۇنداق چوڭ قىلىنىدۇ دەيدۇ. ھەتتا ۋاقتىكى، مانا ئۇنى پاكىزلەنسە ۋە ئاپئاق قىلىنسا، مانا زۇلۇم ھەممىنى بىر-بىرسىنىڭ ھەققىنى ھەممىنى ئېلىپ بېرىپ قالغاندىكىن، رازى بولۇشۇپ قالغاندىكىن، بۇ ئادەملەر شۇنداق پاكىز، ئاپئاقچۇ بولىدۇ. ئاپئاق بولغان ۋاقىت ئۆزىدە رۇخسەت بېرىلىدۇ ئۇلارغا جەننەتكە كىرىشكە. جەننەتكە كىرسەڭلار بولىدۇ، دېيىلىدۇ. مانا قەسەم ئاللاغىكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى، مانا جېنى ئاللانىڭكى ئىلكىدۇر. ھەر ئاينا ئۇلارنىڭكى بىرى، مانا ھەر ئاينا ئۇلارنىڭكى بىرى ئەڭ ھىدايەت تاپقۇچىدۇر، يەنى بىلگۈچىراقتۇر. ئۆزىنىڭكى جەننەتتىكى ئورنىنى، ئۆزى جەننەتتىكى ئورنى ئۈچۈن بەك بىلگۈچىدۇر. ئۇ ئادەمنىڭكى دۇنيادىكى ئۆيى. مانا دۇنيادىكى ئۆيى، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئۆيى نەدە ئىكەنلىكىنى بەك بىلىدۇ. بۇنىڭدىنمۇ بەك، جەننەتتە ئاللا ھازىرلاپ قويغان ئۆينى بەك نېمە قىلىدۇ، بەك بىلىدۇ. دەپپەمۇ يۈگۈرۈپ بېرىپ جەننەتكە كىرگەن ئۆيگە كىرىپ كېلىدۇ، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇ ئادەم ئوتتۇرىسىدىكى بولغان زۇلۇم، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەم بىر ئادەم ئۈستىدە قالمايدىغان گەپ. ئەگەر ئۇ قېلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پاكىزچۇ بولمايدۇ ئىنسان. يەنى جەننەتكە كىرىپ ئۇ يەردە راھەتلىنىدىغان يا ئۇ. ئۇ يەردە راھەتلىنىپ، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ھۇزۇر، ھالاۋەت، ھەممە تاتلىق نەرسىنى كۆرۈپ، خاپا بولغان نەرسە كۆرمەيدىغان يا ئۇ. ئانداق بولغاندىكىن بۇ زۇلۇمنىڭ ئۆزى مانا دۇنيادا قىلغان بىر-بىرسى ھەققىنى ئېلىۋالغان، يېۋالغان، ئىچىۋالغان، مۇشۇنداق بەرمىگەن، مۇشۇنداق ئۇرۇپ تىللاپ قىلغان، مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بۇ ئادەمدىن ئۇ چاغدا ئېلىنمىسا، بىر-بىرسىدىن رازى قىلىنمىسا، ئۇ چاغدا جەننەتكە كىشىنىڭ بولىدۇ، ئاندىن كېيىن كىرىپ يەنە ئاشۇ ئۇزۇن مۇددەت داۋاملىق ئۆلۈم يوق بولغاندىكىن، بۇ يەردە بىر-بىرسىنى دېيىشىپ، تالىشىپ، ئاندىن ئۇرۇشۇپ قالغان گەپ. شۇڭا ئۇ يەردە كىرىشتىن بۇرۇن جەننەت پەقەت راھەتلىنىدىغان يەر. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا جەننەتكە كىرىشتىن بۇرۇن ھەر بىرىنىڭكى، مانا كىمنىڭ ئۈستىدە نېمە ھەققى بار، نېمە، ھەممىنى رازى قىلىپ، ئاپئاق پاكىز بولۇپ جەننەتكە كىرىدىغان گەپ. ئۇ يەردە ئۇرۇش تالاش يوق، پەقەت راھەت ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىرمەيدۇ ھېچقانداق بىر كىشى جەننەتكە. جەننەتكە كىرمەيدۇ. مېگەرلا كىرىپ قالسا، كۆرسىتىلىدۇ شۇ ئادەمنىڭكى ئورنى دوزاختىكى بولغان بىر ئورنىچۇ كۆرسىتىلىدۇ، ئەگەر ئەسكى ئىش قىلىپ قالغان بولسا. مانا سەن مۇشۇ ئەسكى ئىش قىلىپ قالغان بولساڭ، سېنىڭكى كىرىدىغان جايىڭ دوزاختى، دەپ ئۇنىچۇ كۆرسىتىلىدۇ. نېمىشقا؟ نېمىشقا ئۇنداق كۆرسىتىلىدۇ؟ تا شۇكى زىيادە قىلغان ئۇ ئادەم شۈكۈرنى. ئاللاغا شۈكۈر تېخىمۇ زىيادە قىلىش ئۈچۈن ئاشتاقچۇ قىلىدۇ. ۋە كىرمەيدۇ ھېچقانداق بىر ئادەم دوزاخقا، مېگەر بولسا كۆرسىتىلىدۇ، شۇ ئادەمنىڭكى جەننەتتىكى ئورنىچۇ كۆرسىتىلىدۇ. ئەگەر ياخشى ئىش قىلغان بولسا. ھەي، ئەسكى ئادەم، سەن ياخشى ئىش قىلغان بولساڭ، سېنىڭ كىرىدىغان جاي جەننەت كۆردۈڭمۇ؟ يەنى مۇشۇ ئىدى. ئەمدى سەن يامان ئىش قىلدىڭ، ئانداق بولغاندىن كېيىن، ماڭ، جەننەت، دوزاخقا كىر، دەيدۇ. نېمە ئۈچۈن بۇنداق قىلدى دېسە، تا شۇكى شۇ ئادەمگە بۇ ئىش ھەسرەت بولسۇن دەپ. نېمىشقا مانا ئىشنى قىلمىغاندىمەن؟ نېمىشقا ئاشۇ ئىشنى قىلغان بولسام، مەن مانا ئىشنى قىلمىغان بولسام، مەن جەننەتكە كىرىدىكەنمەن ئەمەسمۇ؟ نېمە قىلغاننى داۋاملىق مۇشۇنداق ھەسرەتنىڭ ئىچىدە ئۆتسۇن. چۈنكى بۇ ھەسرەتنىڭ ئىچىدە ئۆتۈشمۇ بىر زۇلۇم. بۇ نېمە ئۇ؟ بىر ئازاب. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھى كۆرسەتتى، رىۋايەت قىلدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئۆرۈلسە ئەھلى جەننەت جەننەتكە ئۆرۈلسە ۋە ئەھلى نار نارغا ئۆرۈلسە، يەنى جەننەتكە كىرمەكچى بولغان ئادەم جەننەتكە، دوزاخقا كىرمەكچى بولغان دوزاخقا كىرگەن بولسا، كەلتۈرۈلىدۇ ئۆلۈمنى. ھەتتاكى قىلىنىدۇ بۇ ئۆلۈم جەننەتتە دوزاخنىڭ ئوتتۇرىسى قىلىنغان گەپ. قىلىنغاندىن كېيىن، ئاندىن كېيىن بوغۇزلىنىدۇ. شۇ ئۆلۈمنىڭكى ئۆزىنى بوغۇزلىنىدۇ، ئاندىن كېيىن قىچىرىدۇ، بىر قىچىرغۇچى، توۋلىغۇچى ئادەم بىر توۋلايدىكى، يا ئەھلى جەننەت، يوق ئۆلۈم. يا ئەھلى نار، ئەمدى ئۆلۈم يوق. دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مانا زىيادە قىلىدۇ بۇ ئىش ئەھلى جەننەتكە خۇشاللىقنى خۇشاللىققا. مانا ئۇلارنىڭكى جەننەتكە كەلگەن بىر خۇشاللىقى بارتى. ئۇنىڭدىكى بۇ خۇشاللىققا يەنە بىر خۇشاللىققا، ھە، ئەمدى بۇ قەتئىي جەننەتكە كىرسەك، ئەمدى بۇنى ئۆلمەيكەنمىز. داۋاملىق ياشايمەيكەنمىز دەپ، بۇنى قوشۇپ كېلىدۇ. تېخىمۇ زىيادە بولۇپ كېلىدۇ. ۋە ئەھلى جەننەت مانا زىيادە قىلىدۇ بۇ ئىش ئەھلى جەننەتنى، مانا غەمىنى، غەمنى، ئۇلارنىڭ غېمىگە. مەن نېمە ئۈچۈن دوزاخقا كىرىپ قالدىم دەپ ئەپسۇسلىنىپ، غەم قىلىپ، ئاشۇنداق قايغۇرۇپ قالغان، ئاشۇنداق بىر ئىش بارتى. شۇنىڭغا ئەمدى بۇ ئاندىن كېيىن بۇ ئۆلۈم ھەممىسى ھازىر ئۆلتۈرۈلۈپ، بوغۇزلىنىپ، ھازىر قالمىدىغان، ھە، بۇنىڭكى داۋاملىق چىقىش يوق ئىكەن ئەمەسمۇ؟ ھېچ بولمىدى، ئۆلۈپ كەتسەم ئاشۇ قۇتۇلدۇم ئەمەسمۇ دەيدىغان دۇنيادا ئىش بار ئەمەسمۇ؟ مەن مۇشۇ ئىش يوق ئىكەن دەپ تېخىمۇ ئەپسۇسلىنىپ، غەم قىلىپ مۇشۇنداق بولسۇن دەپ، مانا ئاللا مۇشۇنداقچۇ، مۇشۇنداق قىلىدۇ ئەمدى. يەنى ئۆلۈمنىڭ ئۆزى نېمە قىلىدىغان گەپ؟ يوق قىلىدىغان گەپ. ئۆلۈم يوق ئۇ دۇنيادا. مانا ئىككىنچى ھەدىس. سەۋبان رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنىڭكى كەۋرىگىم ئەدەندىن ئوممانۇل بەلقا، ئەممانۇل بەلقا دېگەن يەرگىچىلىكتۇر. ئەمدى ئەممانۇل بەلقا دېگەن، بەلقا دېگەن ھازىرقى مۇشۇ ئۇردۇندىكى نېمىسىنى ئاشۇ بەلقا دەيدۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە. شۇ يەردە ئاممان دەپ بىر شەھەر باركەن. شۇ چاغنىڭ ئۆزى باركەن. شۇ يەرگىچىلىكتۇر دەيدۇ ئەمدى. ئەدەن دېگەن، مەدىنەنىڭكى، دېڭىز ياقىسى چوڭ بىر شەھەر ئەمدى. بۇنىڭكى چوڭلۇقى، بۇنىڭكى سۈيى ئاپئاقتۇر، مانا ئاقلىق جەھەتتە سۈتتىنمۇ. ۋە بەك شېرىندۇر ھەسەلدىنمۇ. ۋە ئۇنىڭكى قاچىلىرى، يەنى كوزىلىرى، قاچىلىرى ئاسماندىكى يۇلتۇزلارنىڭ سانىدۇر. بىر ئادەمكى ئۇنىڭدىن ئىچسە، بىر جۇتۇم ئىچسە، مانا، ئۇسسىمايدۇ، بۇ ئادەم بۇنىڭدىكى مەڭگۈ ئۇسسىمايدۇ. ئادەملەرنىڭكى بىرىنچىسى كېلىش جەھەتتە شۇ كۆلگە، ھەۋز كەۋسەرگە بىرىنچى قېتىم كېلىدىغان كىشىلەر كىم بولسا، مۇھاجىرلارنىڭكى كەمبەغەللىرىكى، ئۇلار مانا چۇۋۇق ئىدى بېشى، باش جەھەتتە. مانا كىر ئىدى كىيىم جەھەتتە. بېشى چۇۋۇق، كىيىملىرى كىر بولغان ئادەملەر ئاشۇ ھەۋز كەۋسەرگە بىرىنچى بولۇپ كىرىدۇ ئۇلار دەيدۇ. مانا ئۇلار شۇنداق بىر كىشىكى، مانا نىكاھلانمايدۇ، مانا ئالالمايدۇ بۇ ئۇ كىشىلەر مۇتەنەئىمات ئاياللارنى. يەنى نېمەتدار، يەنى نېمەتنىڭ ئىچىدە، بايلىقنىڭ ئىچىدە، شۇنداق شۇ راھەت، پاراغەتنىڭ ئىچىدە ياشاۋاتقان ئاياللارنى بولۇچۇ ئالالمايدۇ. ۋە يەنە ئۇلارغا سۇدۇد نېمە قىلمايدۇ، ئىشىكلەر ئېچىلمايدۇ. يەنى ئۇلار ئۆينىڭ ئالدىغا كەلسە، ئىشىكنى ئېچىپ بەرمەي، ئاپىرىپ ئاشۇ نېمە قىلىدىغان گەپ، مانا ياندۇرۇۋالىدىغان گەپ. مانا مۇشۇ كىشىلەر، مانا ھەۋز كەۋسەردە بىرىنچى بولۇپ ئۇلار نېمە قىلىدۇ؟ مۇھاجىرلارنىڭ پەقىرلىرى، مانا بولۇچۇ كىرىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە تۇرمۇزى ۋە ئىبن ماجە رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس، ھەدىس غەرىبتۇر، دېدى. زەيد ئىبن ئەرقەم رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ زەيد. بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر سەپەردە ئىدۇق. چۈشتۇق بىر جايغا، ئارمانلىدا بىر يەرگە شۇ چۈشتۇق. چۈشسەك پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ما ئەنتۇم جۇزئۇن مىن مىئەتى ئەلفى جۇزئىن مىممەن يەرىدۇ ئەلەل ھەۋزى، دېدى. ئەمەسسىلە، مانا 100,000 پارچىدىن بىر پارچە ئەمەس، ئانداق بىر كىشىدىكى ئۇلار كېلىدۇ نېمىگە؟ ھەۋز كەۋسەرگە. مانا ھەۋز كەۋسەرگە كېلىدىغان مۇشۇ 1000 پارچىدىن بىر پارچە ئەمەس، بىر پارچە ئەمەس، بىر قانچە پارچە ناھايىتى جىقسىلە دەيدۇ ئەمدى. دېيىلدى، مانا بۇ زەيد ئىبن ئەرقەمگە، كەم كۇنتۇم يەۋمەئىزىن. شۇ ۋاقىت ئۆزى پەيغەمبەر مۇشۇ گەپنى دېگەن ۋاقىت ئۆزىدە سىزگە خىتاب قىلىپ، قانچە ئادەمتىڭلار؟ دەپ سورالدى. سورالغان ۋاقىتتا دېدى زەيد ئىبن ئەرقەم، 700 ياكى 800 كىشى ئىدۇق، دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا سىلەر دەپ 800 خىتاب قىلغاندىن كېيىن، جەننەتكە، ھەۋز كەۋسەرگە كىرىدىغان 1000 ئادەمنىڭ 1000 پارچىسى بىر پارچىسى دېگەندىن كېيىن، ھە، بۇ 700، 800 بولغاندىن كېيىن بۇ بىر پارچە دەپ ھېسابلىغان، ھە، ئۇنداق بولسا، بۇنىڭدىن نەچچە ھەسسە جىق دېگەندىن كېيىن نەچچە مىليون ئادەمچۇ كىردى دېگەن، نەچچە تىرىليون ئادەم كىردى دېگەن گەپ. يەنى جىق ئادەمچۇ كىرىدۇ، كېلىدۇ ھەۋز كەۋسەرگە دېگەن گەپ. سەمۇرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى سەمۇرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ھەر قانداق بىر پەيغەمبەر ئۈچۈن باردۇر بىر كۆلى بار. ئۇنىڭمۇ كۆلى بار. جەزمەن ئۇلار مانا ھەر ئاينى پەخىر قىلىشىدۇ. مانا ئۇلارنىڭكى قايسى جىقراقتۇر كېلىش جەھەتتە. يەنى ئۇلارنىڭكى ھەۋز كەۋسەرگە كىم بەك جىق كېپتۇ دەپ بىر-بىرسى پەخىر قىلىشىپ، ۋاي، مېنىڭ ئۈممىتىم ماڭا ئەگەشكەن كىشى بەك كۆردۈڭمۇ ئەنە جىق. ئۇ قوپىدۇ، مېنىڭ جىق دەپ مۇشۇنداقچۇ دېيىشىدۇ. ۋە مەن ئۈمىد قىلىمەن، جەزمەن ئۈمىد قىلىمەن، شۇنىڭكى بولغايمەن، ئۇلارنىڭكى جىقراق بولغايمەن كېلىش جەھەتتە. يەنى ھەۋز كەۋسەرگە مانا كېلىش جەھەتتە مېنىڭ ئۈممىتىم ئەڭ جىق بولۇشىنى ئۈمىد قىلىمەن. دەپ پەيغەمبىرىمىز مۇشۇنداقچۇ دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلىۋاتىدۇ، دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس، ھەدىس غەرىبتۇر. يەنى غەرىب دېگەنلىكىمىز بىزنىڭ ئۇيغۇرچە غەرىب ئەمەس. يەنى بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان راۋىينىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، مەسىلەن، سەمۇرە رىۋايەت قىپتۇ. ئۇنىڭدىن كېيىنكى تابىئىن، ئۇمۇ بىر، ئۇنىڭدىن كېيىنمۇ يەنە بىر. مۇشۇ بىر-بىردىن قىلغان، ئەمما يەنە بىر يول يوق. يا يەنە بىر ساھابە بۇنىڭ مەنىسى ئۈچۈن رىۋايەت قىلغان يوق. ئانداق بولغاندىكىن بۇ غەرىب بولغان بولىدۇ. ھەدىستىكى بىر ئىستىلاھى. بۇ سەھىھ ئەمما. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، شۇكى شاپائەت قىلسۇن مەن ئۈچۈن قىيامەتتە. ماڭا دېدى، يا رەسۇلاللا، شاپائەت مېنى، قىيامەت كۈنى شاپائەت قىلىۋالغان بولسىلا. دەپ سورىدىم. سورىسام، دېدى پەيغەمبەر، ئەنە پائىلۇن، مەن قىلىمەن زادى ئۇنى، دېدى. دېدىم مەن، يا رەسۇلاللا، فەئەينە ئەتلۇبۇكە؟ ئۇنداق بولسا مېنى شاپائەت قىلىپ قۇتۇلدۇرۇۋالدى دېگەن گەپ. ئۇ چاغدا قىيامەت ئادەم جىق. سىز نەدە تۇرۇلا، كىم نەدە تۇرۇلا ئۇقۇلمايمىز. ئۇنداق بولغاندىكىن مەن سېنى نەدىن ئىزدەيمەن؟ دېسەم، دېدى پەيغەمبەر، ئۇتلۇبنى. ئىزدىگىن سەن مېنى، بىر ئەمەسنىڭ ئەۋۋىلىدىكى تەلەپ قىلىسەن مېنى سىراتنىڭ ئۈستىدە. يەنى سىراتنىڭ ئۈستىدە تەلەپ قىل. سەن مېنى ئىزدەيدىغان بىرىنچى قېتىم ئاشۇ سىراتتىن، نېمە بار، سەن ئاشۇ يەردە نېمە قىل، مېنى ئىزدە. دېگەندىكى دېدىم مەن، ئەگەر ئۇچقاچمىسام مەن ساڭا سىراتنىڭ ئۈستىدە ئۇچقاچمىسام، يەنى شۇ يەردە تاپالمىسامچۇ دېسەم، دېدى پەيغەمبەر، تەلەپ قىلغىن سەن مېنى مىزاندا. يەنى خەقنىڭكى ئەمەلىنى تارازىلاپ، جىڭلاپ قىلغان يەردە شۇ يەردە تەلەپ، شۇ يەردە ئىزدە. شۇ يەردە بولىمەن. دېدىم مەن، ئەگەر مەن ساڭا مىزاندا ئۇچقۇچالمىسامچۇ دېسەم، دېدى پەيغەمبەر، مەن تەلەپ قىلغىن سەن مېنى، ئىزدىگىن سەن مېنى ھەۋز كەۋسەردە. ئاشۇ يەردە ئىزدە. بەل جەزمەن مەن خاتا قىلمايمەن، ما ئۈچ جايدىن. مۇشۇ ئۈچ جايدىن جەزمەن ئاشۇ يەرنىڭ بىرسىچۇ بولىمەن. يا مىزاندا، يا سىراتتا، ياكى ھەۋز كەۋسەردە بولىمەن. دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزمۇچۇ ئوقۇۋېلىش كېرەك ئەمدى. ئوقۇۋېلىشىمىز كېرەك. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىندى. دېدى پەيغەمبەر، دېيىلىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېيىلدى، مەل ماقامۇل مەھمۇد. يەنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدىكى ئەسا ئەن يەبئەسەكە رەببۇكە ماقامەن مەھمۇدەن دېگەن بىر ئايەتچۇ بار. مانا مۇشۇ ئايەتتە ئاللا سېنىڭكى، سېنىڭ رەببىڭ ساڭا بىر ماقام مەھمۇدنى بېرىشىچۇ مۇمكىن دېگەندىن كېيىن، شۇڭا سورىلىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. نېمە ماقام مەھمۇد؟ يەنى بۇنىڭ مەنىسى داڭلانغان بىر جاي دېگەن گەپ. ھەممە ئادەم داڭلايدىغان بىر جاي، ياخشى دېگەن گەپ بولىدۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا شۇ، يەنى ماقام مەھمۇد دېگەن شۇ جاي، ئۇ بىر كۈندە بولىدۇكى، چۈشىدۇ ئاللا تائالا ئۆزىنىڭكى كۇرسىنىڭكى ئۈستىگە. يەنى بۇ يەردە ئەمدى نەزەلە دېگەن گەپنىڭ ئۆزى جىسىمنىڭ نېمىسى، بۇ يەردە نەزەلە دېگەن گەپ يەنى ئاشكارا بولدى. يەنى تەجەللى قىلىدۇ ئاللا تائالا ئۆزىنىڭ كۇرسىسىدا دېگەن گەپ. شۇنىڭ بىلەن مانا قات قىلىدۇ. قات، قات، قات قىلىدۇ. مانا كۇرسى قات قىلىپ كېتىدۇ دەيدۇ. غىت، غىت دېمەك، كۆتۈرۈپ بولالماي ياكى قات، قات مۇشۇنداق قىلىپ قانداقكى، مانا قات، قات قىلىتى، مانا يېڭى، مۆلە، يەنى تۆگىنىڭكى رەھلىسى، يەنى تۆگىنىڭكى، دۈمبىسىگە قويۇپ، نېمە، ئېشەكنىڭكى مۆلە دەيدۇق، ئاتنىڭ ئىگە دەيمىز. ئەمدى تۆگىنىڭكى نېمە دەيدۇ؟ ئەرەبچە رەھلە دەيدۇ. يەنى تۆگىنىڭكى ئىگەسى. يېڭى تۆگىنىڭ ئىگەسى قويغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا شۇ يېڭى تۆگە، يېڭى ئاشۇ مۆلىسىگە، ئىگەسىگە مىنگۈچىنىڭ سەۋەبى بىلەن ئاشۇنداق قات، قات قىلىتى. نېمىشقا دېسە، ئۇ ئادەمنىڭكى ئاشۇ مۆلىگە تاراتقانلىق جەھەتتىن. تۆگىنىڭكى يېڭى بولغاندىكى شۇنداق مىنگەندىكى تېخى ئۇ بىر نەرسە قىلماي، شۇ ئازراق بىر ئۆز جايىغا چىقىپ، غىت، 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 غىت قىلىپ، يەنە قات، قات قىلىپ مۇشۇنداق قىلغاندەك، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا، كۇرسىنىڭ ئۈستىگە ئولتۇرغان ۋاقتى ئۆزىدە ئاللا تائالانىڭكى كۇرسى غات، غات، يەنى غىت، غىت ئاشۇنداقچۇ ئاۋاز چىقىپ كېتىدۇ دەيدۇ. غەتتە يىغەتتۇ دېگەن گەپ، غىت، غىت مۇنداق ئاۋاز چىقتى دېگەن گەپ. ۋاھالۇنكى بولمىسا ئۇ كۇرسى ئاسمان زېمىننىڭكى ئارىلىقىدەك كەڭرىچۇ ئىدى. ۋە كەلتۈرىدۇ شۇ چاغدا ئۆزىدە سىلىنى، يالىڭاچ، يالىڭاياق، يالىڭاچ ۋە يالىڭاچكى، يالىڭاياقكى، مەن خەتمە قىلىنمىغان ھالەتچۇ كەلتۈرىدۇ. ھۇرلەن. پەس بولىدۇ ئاندىن كېيىن. بىر كىشىنىڭ ئەۋۋىلىكى كىيىم كەلتۈرىدۇ. كىيىم كەلتۈرۈلگەن كىشىنىڭكى بىرىنچىسى ئىبراھىم ئەلەيھىسسالام بولىدۇ. دەيدۇ ئاللا تائالا، كەيدۈرۈڭلار مېنىڭ خەلىلىمگە نېمە قىلىڭلار، كىيىم كەيدۈرۈڭلار دەيدۇ. شۇنى كەلتۈرۈلىدۇ ئىككى دانە چوڭ لاتتىنى. ئەمدى رىتەتۇن ياكى رەيتەتۇن دەيدىكەن. رەيتەتۇن دېگەن مۇنداق ھېلىقى ئادەمنى، ئاۋۇ، چۆل جەزىرىدە مۇنداق ئادەمنى مۇنداق ئۆزىگە يېپىنىپ مۇشۇنداق قىلىۋالىدىغان ئاشۇ لاتتىنىڭ ئۆزىنى رەيتەتۇن دەيدىكەن. يوغان ئىسسىق يا شامال بىر نەرسە تەگمىسۇن دەپ بۈركىنىۋالىدىغان. شۇنىڭ بىلەن، كەلتۈرىدۇ دەيدۇ. ئىككى چوڭ بىر لاتتىنىڭكى ئۇ ئاق ئىدى. جەننەتنىڭكى ھېلىقى رىيادلىرىدىن بولغان. يەنى جەننەتتىكى رەيتەننىڭ جەمئىسى رىيادتىن بولىدۇ. جەننەتنىڭكى ئاشۇنداق لاتتىلىرىدىن بولغان لاتتىنى نېمە قىلىدىغان گەپ؟ ئىككى چوڭ لاتتىنى چۈ كەلتۈرىدىغان گەپ. ئاندىن كېيىن كەيدۈرۈلمە شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئارقىسىدىلا. ئىبراھىم ئەلەيھىسسالام ئارقىسى ماڭا شۇ كەيدۈرۈلىدۇ. ئاندىن كېيىن تۇرىمەن ئاللانىڭ ئوڭ تەرىپىدە، مېنىڭ ماقامدا. نېمە قىلىمەن؟ تۇرىمەن. مېنى قىزىقىدۇ مەندىن ئەۋۋالقى ۋە كېيىنكىلەرمۇ قىزىقىپ قالدى، ئاشۇ تۇرغاندىكىن. ئاشۇ ئاللانىڭ يېنىدا ماقامدا تۇرغاندىكىن ھەممىسى قىزىقىپ، ۋاي قانداق دەپ ھەممە پەيغەمبەرلەر، ھەممە ئادەم قىزىقىپ قالغان گەپ دەيدۇ. يەنە مۇغىرە ئىبن شۇبە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى مۇغىرە. دېدى ئۇل مۇغىرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇئمىنلارنىڭكى شوئارى قىيامەت كۈنى سىراتنىڭ ئۈستىدە. يەنى سىراتنىڭ ئۈستىدە بولغان ۋاقتىمىزدا مۇئمىنلارنىڭكى مانا شوئارى نېمە بولىدۇ دېسە، رەببى ئەسلىم، رەببى سەللىم سەللىم. ئى ئاللا سالامەت قىلسا، ئى ئاللا سالامەت قىلسا دەپ مۇشۇ دۇئاسى شۇ بولىدۇ. مۇشۇنى قاراپ بىز ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ ھە، مۇئمىن ئىكەن دەپ بىلىمىز. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىشى شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، مېنىڭ شاپائەتىم گۇناھى كەبىر قىلغانلار ئۈچۈندۇر. مېنىڭ ئۈممىتىمنىڭ ئىچىدىن. مېنىڭ ئۈممىتىمدە بولغان بولسا، مەن شۇلارنىڭ ئىچىدىن گۇناھى كەبىرە قىلىپ قالغان بولسا، مېنىڭكى شاپائىتىم شۇلارغىچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، گۇناھى كەبىرە قىلىپ قالغان بولسىمۇ، ئۇ ئادەم تۆۋە قىلماي ئۇ يەرگە كېتىپ قالغان بولسا، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن پەيغەمبەر شاپائىتى ئۇ يەرگە چۈشۈپ، دوزاخقا كىرگەندىن كېيىن مەلۇم مۇددەت ئۇ يەردە كۆيۈپ، ئاندىن كېيىن جەننەتكە پەيغەمبەر شاپائىتى بىلەن چىقىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. بۇ ھەدىسنى ئىبن ماجە جابىردىن رىۋايەت قىلدى. ئەۋف ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ دېدى بۇ ئەۋف، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كەلدى ماڭا بىر كەلگۈچى، مېنىڭ رەببىم تائالا تەرەپتىن. مېنىڭكى رەببىم تەرەپتىن، ماڭا بىر كەلگۈچى كەلدى، يەنى چۈشۈمدە. شۇنىڭ بىلەن ئىختىيار بەردى بۇ كەلگۈچى ماڭا، شۇنىڭكى ئوتتۇرىسىغا كىرگەن مېنىڭ ئۈممىتىمنىڭكى يېرىمى جەننەتكە، ۋە شاپائەتنىڭ ئوتتۇرىسىدا نېمە قىلدى؟ مېنى ئىختىيار بەردى. سېنىڭكى ئىككى دانە ئىختىيار تاللىشىڭ بار. بىرسى، سېنىڭ ئۈممىتىڭنىڭ يېرىمى جەننەتكە كىرسۇنمۇ ياكى سەن شاپائەتكە تۇرامسەن دېگەن ۋاقتىدا مەن شاپائەتكە تۇرىمەن. بەس، ئاندىن كېيىن مەن ئىختىيار قىلدىم شاپائەتنى، دەيدۇ. مانا بۇ شاپائەت ئانداق بىر كىشى ئۈچۈن بولىدۇكى، مانا ئۆلدى ھالىتىكى ئاللاغا ھېچقانداق بىر نەرسە شېرىك كەلتۈرمەيدۇ. نى زاتىدا، نى سىپاتىدا، نى قىلىقىدا مەن ئاللاغا شېرىك كەلتۈرمەيدىغان كىشىگە مېنىڭ شاپائىتىم شۇنىڭ ئۈچۈن بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئۇ يېرىمدىن جىق بولۇپ كېتىدۇ، دەيدۇ. يەنە ئابدۇللا ئىبن ئەبى جەدئا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. كىرىدۇ جەننەتكە مانا بىر ئادەمنىڭكى شاپائەتىنىڭكى سەۋەبى بىلەن، مېنىڭ ئۈممىتىمدىن بولغان بىر ئادەمنىڭ شاپائىتىنىڭكى سەۋەبى بىلەن، مانا نېمە كىرىدۇ دېسە، جىقراق بەنى تەمىمنىڭ قەبىلىسىدىنمۇ. بەنى تەمىم قەبىلىسى ناھايىتى چوڭ قەبىلە، ئۇنىڭ نەچچە مىڭ ئادەم بار. مانا ئاشۇ ئادەمنى، جىق ئادەم، ئاش مېنىڭ ئۈممىتىمدىن چىققان بىر ئادەم. ئۇ بىر ئادەم كىم ئۇ؟ يەنى ئەھلى ئىلمى، سالىھ، مۇتتەقى، راۋۇرۇس مانا ئاللانى قورقىدىغان، ئاللانىڭ دېگەن ئەمەلنى قىلىدىغان، ئىچكى ۋە تاشقىدا شۇنداق ياخشى بولغان، سالىھ بولغان ئادەم شۇ. مانا شۇ ئادەم ئۇ شاپائەت قىلىپ، مانا ئاللانىڭ ئالدىغا بېرىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ بىر قەبىلە بولغان بەنى تەمىمنىڭ قەبىلىسى جىقراق ئىنسانلارنىڭ ئۆزى شاپائەت قىلىپ جەننەتكە ئەكىرىدۇ دەيدۇ. يەنى شاپائەت ياخشى ئادەملەرگىمۇ بولىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلىۋالدى، ئىمام دارىمى ۋە ئىبن ماجە. يەنە ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن مېنىڭ ئۈممىتىمنىڭ ئىچىدىن بىر كىشى باركى، شاپائەت قىلىدۇ بىر قانچە جامائەتلەرگە. مۇنداق. بىر قانچە جامائەت، پىئەتۇن دېگەن جامائەت، ئۇنىڭ جەمئىيسى پىئامۇن. يەنى بىر قانچە جامائەتلەرگە ئەڭ ئاز نېمە؟ ئۈچ جەمئىينىڭكى، بولمىسا ئۇنىڭكى نىھايىتى يوق. شۇنداق جىق، جىق جامائەتكە مەن نېمە قىلغان، توپلۇم، توپلۇم بولغان مۇشۇنداق جىق جامائەتكە بىر ئادەم نېمە قىلالايدۇ؟ شاپائەتچى قىلالايدىغان ئادەم بار. ۋە يەنە ئۇلارنىڭ ئىچىدىن بىر ئادەملىك شاپائەت بىر قەبىلىگە. ۋە يەنە ئۇلارنىڭ ئىچىدىن بىر كىشى باركى، شاپائەت قىلىدۇ بىر ئۇسبىگە، يەنى بىر ئايماققا. ۋە ئۇلارنىڭ ئىچىدىن بىر كىشى باركى، شاپائەت قىلىدۇ بىر ئادەمگە. يەنى بىر ئادەم شاپائەت قىلغان دەرىجىلىك ھوقۇقى بار، يەنى ھۆرمىتى بار. ھەتتاكى كىرىدۇ ئۇلار، ھەممىسى جەننەتكە كىرىدۇ. دەيدۇ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن ئاللا ئەززە ۋە جەل ۋەدە قىلدى مېنى شۇكى، جەننەتكە كىرگۈزگەي مېنىڭ ئۈممىتىمدىن 400 مىڭنى ھېسابسىز. 400 مىڭنى مانا جەننەتتىن، مەن جەننەتكە ئەكىرىمەن دەپ ئاللا ماڭا شۇ ۋەدە قىلدى، دېدى. دېگەندىكى دېدى ئەبۇ بەكرى، زىيادە قىلسا يا رەسۇلۇللا، دېدى. دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر، ۋە ھاكازا. مەن مۇشۇنىما، مېنى ۋەدە قىلدى دەپ، مېنى ئوچۇملاپ ئالدى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى ئوچۇمى بىلەن ۋە ئۇنى جۇغلىدى. مانا مۇشۇنداق نېمە قىلدى، ئاللا تائالا، ماڭا مۇشۇنداق ۋەدە قىلدى دەپ جۇغلاپ، مۇشۇنداق جىق، مۇشۇنداق، مانا شۇ كىشىنى شاپائەت قىلىپ قويۇشقا مۇشۇنداق، ھېسابسىز جەننەتكە ئەكىرىش شۇ ۋەدە قىلدى دېدى. دېدى يەنە ئەبۇ بەكرى، زىيادە قىلسا يا رەسۇلۇللا دېدى. ئۈچىنچى قېتىم، ئىككىنچى قېتىم. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يەنە مۇشۇنىڭغا ئوخشاش، يەنە يۇقىرىغا ئوخشاش دەپ. دېگەندىكىن ئاندىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا، دەنا يا ئەبا بەكرى، بىزنى قوي ئەمدى. ئۇ گەپنى دېمە ئەمدى. دېگەندىكىن دېدى ئەبۇ بەكرى، نېمە بوپتۇ ساڭا؟ شۇكى كىرگۈزگەي ئاللا تائالا بىزنى ھەممىمىزنى جەننەتكە ساڭا نېمە بوپتۇ؟ دەپتۇ. دېگەندىكىن دېدى ئۆمەر، جەزمەن ئاللا تائالا ئەگەر خالىسا شۇكى كىرگۈزگەي ئۆزىنىڭ خەلقىنى جەننەتكە بىر ئالىقان بىلەن كىرگۈزۈپ خالىسا قىلىدۇ ئۇنى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھە، ئۆمەر راست ئېيتتى. دېدى، دېدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. مانا دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا سەپ تۇتىدۇ ئەھلى دوزاخ. سەپتەك تۈپتۈز چۈپ بولىدۇ. بولغاندىكىن ئۇلارنىڭ قېشىدىن بىر ئادەم، جەننەت ئەھلىدىن بولغان بىر ئادەمچۇ ئۆتىدۇ. ئۆتكەندىكىن دەيدۇ، دوزاخ ئەھلىدىن بولغان بىر ئادەم دەيدۇ، ھەي پالانى، ئايا سەن مېنى تونۇمىدىڭمۇ؟ مەن ئاندا بىر كىشىكى، مەن ساڭا بىر يۇتۇم سۇ بىلەن سېنى سۇغارغان. دەيدۇ. ۋە دەيدۇ ئۇلارنىڭ بەزىسى، ۋاي مەن ئاندا بىر كىشىكى، مەن ساڭا تارەت سۈيىنى ھەدىيە قىلغان. مەن تارەت سۈيىنى ساڭا شۇ بەرگەنتىم. سەن مېنى تونۇمىدىڭمۇ؟ مېنى قۇتۇلدۇرۇپ ھازىر بىز جەننەت مۇشتاق تۇرىمىز دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن شاپائەت قىلىۋالىدۇ بۇ ئادەم، شۇ ئادەم ئۈچۈن شاپائەت ئاللانىڭ ئالدىغا بېرىپ شاپائەت قىلىۋالىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۇنى جەننەتكە نېمە قىلىدىغان گەپ؟ ئەكىرىدۇ دەيدۇ. يەنى دېمەك، ھەر قانداق بىر ياخشى ئىشقا بىز قولىمىز كەلگۈچە قىلىشىمىز شۇ كېرەك. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى جەننەتكە كىرىپ قالغان بولسا، مەن مۇشۇ ھەدىسنىڭ سەۋەبى بىلەن ئۇ ئادەمنىڭ شاپائىتى بىلەن بىز دوزاختىن جەننەتكە كىرىمىز. يەنى مۇنداق. يەنى دېمەكچى بولغىنىم، ياخشى بولغان ئادەمنىڭ ئۆزىگە داۋاملىق ياخشى بولۇشقا، ياخشى ئىشقا ۋاسىتە بولۇشقا سىلىچە نېمە قىلىڭلار، ھەرىكەتچى قىلىڭلار. ئۇنىڭ پايدىسى ناھايىتى جىق. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن ئىككى ئادەم، ئاندا بىر كىشىدىكى دوزاخ كىرگەن ئىككى ئادەم. مانا قاتتىق بولۇپ قالدى، ناھايىتى قاتتىق ئاچىقىپ كەتتى ئىككىسىنىڭكى، نېمە، قاتتىق بولۇپ كەتتى ئىككىسىنىڭ توۋلىشى. ئاشۇ ئىككى ئادەم دوزاخنىڭ ئىچىدە ناھايىتى قاتتىق ۋارقىراپ كەتتى. ۋارقىرىغاندىن كېيىن دەيدۇ رەب تائالا، چىقىرىڭ بۇ ئىككىسىنى دەيدۇ. چىقىرىپ ئاندىن كېيىن ئامال قىلىپ چىقىرىدۇ. چىقارغاندىن كېيىن رەب تائالا ئۇ ئىككىسىگە دەيدىكەن، قايسى نېمە سەھتىدىن ناھايىتى قاتتىق بولۇپ كەتتى سىلەر ئىككىڭلارنىڭ توۋلىشىڭلار؟ نېمە ئۈچۈن ئۇنداق قاتتىق توۋلاشىسىلەر؟ دېگەندىن كېيىن ئۇلار دەيدىكەن، پەئەلنا زالىكە لىتەرھەمەنا. قىلدۇق بىز شۇنى، بىزگە رەھمەت قىلارسەنمىكى دەپ قىلدۇق. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنىكى دەيدۇ ئاللا تائالا، جەزمەن مېنىڭكى رەھمىتىم سىلى ئۈچۈندۇر. يەنى نېمە قىلىڭلار؟ رەھمەت دېگەن گەپ. يەنى راۋان بولۇڭلار. مېڭىڭلار ئەمدى دوزاختىن چىقىڭلار دەيدۇ. ئاندىن كېيىن ئۇچقۇچىدۇ بۇ ئىككىيلەن ئۆزىگە ئۇ بىر جايدىكى مانا بولغان ئىدى، ئۇ ئىككىسى دوزاختىن. دوزاختىن بولغان بىر نەپسىگە نېمە قىلىدىغان گەپ، ئۇچقۇچىدىغان گەپ. شۇنىڭ بىلەن بۇ ئىككىسىنىڭكى بىرى ئۆزىنى تاشلايدۇ. مانا دوزاخقا تاشلايدىغان گەپ. دوزاخقا تاشلىغاندىن كېيىن بۇ دوزاخنىڭ ئۆزىنى ئاللا تائالا بۇ ئادەمگە سوۋغات ۋە سالامەتچىلىك قىلىدۇ. يەنى ئۇ يەردە كۆيمەيدۇ ئۇ دوزاختا. ۋە تۇرىدۇ يەنە بىرسى ئاندىن كېيىن تۇرۇپ ئۇ ئادەم ئۆز نەپسىنى دوزاخقا تاشلىمايدۇ. تاشلىمايدۇ. دەيدىكى ئۇ ئادەم شۇ رەب تائالاغا، ئۇنىڭغا رەب تائالا دەيدۇ. دەپ، نېمە توستى شۇنى شۇكى، سېنىڭكى نەپسىڭنى مەن دوزاخقا تاشلىغايسەن، قانداقكى سېنىڭ ساھىبىڭنى تاشلىغاندەك. نېمىشقا سەن ئۆزۈڭنى دوزاخقا تاشلىمايسەن دېگەن ۋاقىتتا دەيدۇ ئۇ ئادەم. ھەي رەب، جەزمەن مەن ئۈمىد قىلدىم مەن شۇنىكى ئىئادە قىلمىغايسەن شۇ دوزاخقا. بىر نېمەسىكى سەن مېنى چىقاردىڭ. دوزاختىن چىقارغاندىن كېيىن قايتا مېنى كىرگۈزمەسمىكىن دەپ ئۈمىد قىلغان ئىدىم. شۇڭا مەن تاشلىمىدىم دېگەن ۋاقتىمىزدا دەيدۇ ئۇ ئادەم ئۈچۈن. مانا رەب تائالا لەكە رىجائۇكە. سەن ئۈچۈن باردۇر سېنىڭكى ئۈمىدىڭ. يەنى ئۈمىد تۈگىدەك بولدى ئىشىڭ. دەپ ئاندىن كېيىن كىردى بۇ ئىككىلىسى جەننەتكە. مەن ئاللانىڭ رەھمىتى بىلەن شۇ كىردى دېدى، دەيدۇ. مانا بولسا ئىمام تۇرمىزى رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. ۋە ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كېلىدۇ ئادەملەر دوزاخقا، كېلىدۇ. يەنى دوزاخقا كىرىدۇ. ئاندىن كېيىن چىقىدۇلار، ئۇلار يېنىپ كېلىدۇ، ئۇلار ئۇ دوزاختىن يېنىپ كېلىدىغان يەنە بىر نەچچە ئادەملەر بار. ئۆزىنىڭكى قىلغان ئىشلىرىنىڭكى سەۋەبىدىن. يەنى ئۆزىنىڭكى قىلغان ئىشلىرىنىڭكى سەۋەبىدىن ئۇلار دوزاخقا كىرىپ، ئاندىن كېيىن دوزاختا مەلۇم مۇددەت كۆيۈپ، ئۇندىن كېيىن چىقىدۇ. چىققاندىن كېيىن، مانا ئۇلارنىڭكى بىرىنچىسى دوزاختىن چىققان ۋاقتىمىزدا چاقماق چېقىشقاننىڭكى ئىشارىتىگە ئوخشاشتۇر. لەمھە دېگەن ئىشارەت، بەرق دېگەن چاقماق. چاقماقنىڭكى ئىشارىتى لىپ-لىپ قىلغاندەك ئاشتاقچۇ ئىشتىك چىقىدۇ. ئاندىن كېيىن شامالغا ئوخشاش چىقىدۇ. ئاندىن كېيىن ئاتنىڭكى ماڭغىنىغا ئوخشاش چىقىدۇ. ئاندىن كېيىن ئۇلاغقا ماڭغاندەك، ئادەمدەك ئاشتاق چىقىدۇ. ئۆزىنىڭكى ئاشۇ ئېتىدا ياكى تۆگىسىدە مانا ماڭغاندەك ئادەمدەكچە چىقىدۇ. ئاندىن كېيىن مانا پۇتنىڭكى بىر ئەر كىشىنىڭكى ماڭغاندەك چىقىدۇ. ئاندىن كېيىن شەددىر رەجۇلى دېگەن گەپ ئەر كىشىنىڭ ناھايىتى جىق ئىتتىك مېڭىشى. مانا، قاتتىق دېگەن گەپ، يەنى ئەر كىشىنىڭ قاتتىق دېگەن گەپ ئىتتىك، يەنى قاتتىق، يەنى ئىتتىك مېڭىشتەك ئاشتاق چىقىدۇ دوزاختىن. ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى نورمال مېڭىشتەك دوزاختىن چىقىپ كېتىدۇ. دېدى، دەيدۇ. يەنى دوزاختىن قانداق قىلىدىكەن، ئاشۇنداق، بىر قاتار كىرىپ، ئۇنىڭدىن كېيىن چىقماقچى بولغان ئادەم دوزاخ چىقىشتىكى شەكلى مانا مۇشۇنداق ئىكەن. بەزى ئادەملەر شۇنداق تاكاۋ يۈگۈرۈپ چىقىدىغان، بەزى نورمال چىقىدۇ، ئەنە تۈرمىدە چىقىدىغان ئاشۇنداق يەنى بەزى. ئۈچىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن سېنىڭكى ئالدىڭدا مېنىڭكى كەۋرىگىم بار. مېنىڭ ھەۋز كەۋسەر بار. ئاندا بىر نېمەسىكى شۇ ھەۋز كەۋسەرنىڭ ئىككى بېقىنىنىڭكى ئوتتۇرىسى قانداقكى جەربا ۋە ئەزرەج دېگەن ئىككى جاينىڭكى ئارىلىقىدەك شۇنداق نېمە ئۇ كەڭرى دەپ. ئەمدى بۇ يەردە بۇ يەردىكى جەربا ئەزرەج دېگەن گەپ ئاشۇ شامدىكى ئىككى مەھەللىنىڭكى بىر يۇرتنىڭكى ئىسمى ئىكەن. ناھايىتى ھېلىقى، شام زېمىنىدا نېمە قىلغان بىر يىراق، يېزا. شۇنداق. دېدى راۋىيلارنىڭ بەزىسى، ئۇ جەربا ئەزرەج دېگەن شامدىكى ئىككى يېزىدۇر. ئىككى يېزىنىڭ ئوتتۇرىسى مانا 3 كۈنلۈك ماڭىدىغان سەپەردۇر، دېدى. يەنە بىر رىۋايەتتە مانا شۇ ھەۋزىمدە مانا ئىبرىقلار بار. ئاسماننىڭكى يۇلتۇزىغا ئوخشاش ئىبرىقلار بار. بىر ئادەمكى شۇ ھەۋز كەۋسەرگە كەلگەن بولسا، ئۇنى ئىچكەن بولسا، ھەرگىز مانا ئۇسسىمايدۇ بۇ ئادەم، بۇنىڭدىكى مەڭگۈ ئۇسسىمايدۇ، دېدى. يەنە ھۇزەيپە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى بۇ ئىككىيلەن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا ئاللا تائالا، ئاللا تابارەك ۋە تائالا ئادەملەرنى توپلايدۇ. يەنى قىيامەت كۈنى بىر يەرگە ئەكىرىپ توپلايدۇ. توپلىغاندىن كېيىن تۇرىدۇ مۇئمىنلار. مۇئمىنلار تۇرىدۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. مۇئمىنلار تۇرۇپ، ئاندىن كېيىن ھەتتاكى يېقىن قىلىنىدۇ، يېقىن بولىدۇ ئۇلارغا جەننەت. جەننەت يېقىن بولىدۇ مۇئمىنلارغا. مانا كېلىدۇ، مانا، جەننەت يېقىن بولىدۇ. يېقىن بولغاندىن كېيىن شۇ تۇرۇپ قالىدۇ بىر مەزگىل. تۇرۇپ قالغاندىن كېيىن شۇڭا كېلىدۇ ئۇلار ئادەم ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. ئادەم ئەلەيھىسسالام قېشىغا دەيدىكى، يا بىزنىڭ ئاتىمىز، ھەي ئاتىمىز، سورىغىن سەن بىز ئۈچۈن جەننەتنى ئېچىپ بېرىشنى سورا، دەيدۇ. يەنى جەننەتكە كىرىشنىڭ ئالدىدىكى بۇ شاپائەتكەن. شۇڭا دەيدۇ ئادەم ئەلەيھىسسالام، ھەل ئەخرەجەكۇم مىنەل جەننەتى ئىللا خەتىئەتۇ ئەبىكۇم. مانا چىقارمىدى سىلىنى جەننەتنىڭكى ئۆزىدىن، پەقەت سىلىنىڭكى ئاتاڭنىڭ خاتالىقى كېلىپ چىقاردى. ئەمەسمەن، بۇ ئىشنىڭكى ھەمراھى ئەمەسمەن. مەن لاياقەت ئەمەس. ئانداق بېرىڭلار سىلەر، مېنىڭكى ئوغلۇم ئىبراھىم خەلىلۇللانىڭ قېشىغا بېرىڭلار، دەيدۇ. دېدى پەيغەمبەر. ئاندىن كېيىن دەيدۇ ئىبراھىم، ياماق ئىبراھىم ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. كەلگەندە ئىبراھىم ئەلەيھىسسالام دەيدىكى، ئەمەسمەن، شۇ ئىشنىڭكى ھەمراھى ئەمەس. گەپ شۇ بولمىسا، مەن بولدۇم، مەن خەلىل بولدۇم. مەن مانىڭ ئارقىسىدى. مەن ھەقىقىي ھېلىقى ئۇنداق سالاھىيىتىم يوق. ئەمما ئىبراھىم نېمىدىن كېيىن، نۇھدىن كېيىن، ئادەمدىن كېيىن، ئاندىن كېيىن شۇنىڭكى دەرسى، ئاندىن كېيىن يا جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى ئارقىسىغا كېلىپ، شۇ ۋاسىتە بىلەن بولۇپ، ئاندىن كېيىن مەن خەلىل بولالايدىم. مېنىڭ بىر ئالاھىدە نېمەم يوق، دەيدۇ. ۋارا، ۋارا دېگەن ئارقا، ئارقا دېگەن گەپ. ئاندىن كېيىن مەقسەت قىلىڭ سىلەر، مۇسانىڭكى ئۇنىڭغا ئاللا مانا گەپ قىلدى. مۇشۇنى گەپ قىلىڭلار، دەيدۇ. ياق، بولمايدۇ. گەپ شۇ بولماستا، مەن خەلىل بولدۇم، بۇنىڭ ئارقىسىدا، بۇنىڭ ئارقىسىدا دېگىنى، يەنى مۇسانىڭ ئارقىسىدا. يەنى مۇسانىڭ ئارقىسى بىۋاسىتە مۇساغا ئاللا گەپ قىلدى. بۇنىڭ ئارقىدا ئاندىن كېيىن دەرىجەم تۆۋەن تۇرىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە مەن خەلىل بولدۇم. بولمىسا مېنىڭ سالاھىيىتىم يوق، دەيدۇ. شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالام كەلگەندىكى كەلدى مۇسا ئەلەيھىسسالام، دەيدۇ مۇسا ئەلەيھىسسالام، ئەمەس، ما ئىشنىڭ مەن ساھىبى مەن ئەمەس. بېرىڭلار ئىساغا. بېرىڭلاركى ئۇ ئىسا ئاللانىڭ كەلىمىسىدۇر، ئاللانىڭكى تەرىپىدىن كەلگەن بىر جاندۇر. دېگەندىكى دەيدۇ ئىسا ئەلەيھىسسالام، يەنى مەن شۇنىڭكى ئىگىسى مەن ئەمەس. دېگەندىكى ئۇلار مۇھەممەد ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. ئاندىن كېيىن تۇرىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا رۇخسەت بېرىلىدۇ. ماقۇل، يۇقىرىقى ھەدىسكە سەن سورا، نېمە دېمەكچى؟ شۇنى بېرىسەن دەيدۇ. شۇنىڭ بىلەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئەۋەتىلىدۇ ئامانەت ۋە رەھىمنى. مانا تۇرىدۇ بۇ ئىككىسى. سىراتنىڭكى ئىككى تەرىپىدىچۇ تۇرىدۇ. ئوڭ ۋە شىمالدا. ئوڭ ۋە شىمالدا. شۇڭا ئۆتىدۇ. سىلىنىڭكى ئەۋۋىلىڭلار چاقماق چېقىشقاندەك ئۆتۈپ كەتتى سىراتتىن، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئامانەت بىلەن رەھىمنىڭكى بۇ يەردە تۇرۇشى نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ ئىككىسى بەك مۇھىم. بىر ئامانەتنىڭ ئايەتتە تۇرۇشى بىز ئەمدى بۇ يەردە بىر نەرسە، بىر ئادەم بىر نەرسە ئەكىپ بەرسە، ئامانەت قويغان بولىدۇ. بۇ ئامانەت بىز مۇنداق، يەنىكى ئەرزىي بولغان بىلەن بۇ ئەمەلىيەتتە ئا دۇنيا بىر جىسىم بولىدىغان گەپ. جىسىم بولغاندىكىن شۇ ئامانەتنىڭ ئۆزى مۇشۇ يەرگە كېلىپ تۇرىدۇ. مانا خائىن كىم؟ ما ئامانەت خىيانەت قىلغان، مېنى ۋاپا قىلغان كىم؟ دەپ بۇنى نېمە قىلىش ئۈچۈن. ئاندىن كېيىن رەھىم كېلىدىغان گەپ سىراتنىڭ ئىككى تەرىپىدە، سول ۋە ئوڭ تەرىپى ئىككى تۇرىدۇ دېگەن. ئاندىن كېيىن رەھىم ئۇ يەردە دەيدىكى، مېنىڭ ماڭا بولغان كىم ئۇ؟ يەنى مەندىن چىققان ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىل، مېنىڭ بىر-بىرسى بىلەن مۇشۇنداق يېقىن ئۆتكەنلىك كىم ئۇ؟ كىم ئۈزۈۋەتكەن كىم ئۇ؟ دەپ ئاشۇ دېيىش ئۈچۈن ئاشۇنداق شۇ توختايدىغان گەپ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى، ياكى ھۇزەيپە، دېدىم مەن، بىئەبى ئەنتە ۋە ئۇممى، ئەييۇ شەيئىن كەمەرەقىل بەرق. كەمەرىل بەرق دەپتۇ. ئاتام ۋە ئاپام ساڭا پىدا بولسۇن. بۇ نېمە؟ مەررۇل بەرق دېگەن نېمە؟ يەنى چاقماق ئۆتكەندەك ئۆتىدۇ دېگەن نېمە گەپ بۇ؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا كۆرمەمسەن، چاقماق قارىمامسەن؟ قانداق ئۆتىدۇ ئۇ چاقماق؟ ۋە يېنىپ كېلىدۇ. مانا نېمىدە؟ بىر كۆز مىدىرغىچىلىك. بىر كۆز بار نېمىنى تەرپ دەيدۇ، مىدىراپ، شۇنداق قىلىپ بولغۇچىلىك، چېقىپ يېنىپ بولىدۇ، شۇ كۆرمەمسىلەر؟ شۇ دېگەن گەپ دەيدۇ. ئاندىن كېيىن ئۆتىدۇ ئۇلار. مانا نېمىدەك ئۆتىدۇ؟ شامالنىڭ ئۆتكىنىدەك. ئاندىن كېيىن ئۇچارلىقنىڭ ئۆتكىنىدەك ۋە ئەر كىشىلەرنىڭكى ئىتتىك ماڭغىنىدەك. مانا مۇشتاقچۇ نېمە قىلغان گەپ، ئۆتىدىغان گەپ. مانا ماڭغۇزىدۇ، ئۇلارنىڭ، ئۇلارنىڭكى ئەمەللىرىچۇ ماڭغۇزىدۇ. مانا ئاشۇ پۇل سىراتتا ئۆتكەن ۋاقىت ئۆزىدە ئاشۇ يەردىن ئۆتكۈزىدىغان ئىشنىڭكى سەۋەبى نېمە ئىكەن؟ بۇ ئادەمنىڭكى مۇشۇ دۇنيادا قىلغان ئەمىلى ئىكەن. ئەگەر ئەمىلى بەك ياخشى، ئوبدان، ھارام ئىشنى قىلمىغان بولسا، ناھايىتى ئىشلىك ئۆتىدۇ. ئەمما ئارىلاشتۇرۇپ، ھەدىسى بولسا ئوخشىمىغان، مۇشتاق شۇ ئوخشاش، ئوخشىمىغان دەرىجىدە ئۆتىدىغان گەپ. ۋە سىلىنىڭكى پەيغەمبىرىڭ تۇغۇچى ئىدى سىراتنىڭ ئۈستىدىكى دەيدۇ، يا رەب، سەللىم، سەللىم دەيدۇ. ئەي رەببى، ما ئۈممىتى سالامەت قىلدۇرسا، سالامەت قىلسا، سالامەت قىلسا، تىنچىما ئۆتۈۋالسۇن. كۆۋرۈكنىڭ ئۈستىدە جەننەتكە دەيدۇ. ھەتتاكى ئاجىز كېلىدۇ، بەندىلەرنىڭكى ئەمەللىرى، مانا ئاشۇ پۇل سىرات كۆۋرۈكنىڭ ئۈستىدىن ئۆتۈشكە، مانا ئەمەل يوق. ئۆتىدىغان بىر سەۋەب يوق، ئەمەل يوق. مۇشۇ ئاجىز كېلىپ قالىدۇ. ئاز قالغاندا ھەتتا كەلدى بىر ئادەم، بەس قادىر بولالمايدۇ، مەن ئۇ ئادەم سەيرىپ مېڭىشقا مەگەر ئۆمىلەپ. ئەمىلى يوق، ماڭالماي ئۆمىلەپ ئاشتا ماڭغان ئادەم كېلىدۇ. دېدى، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا سىراتنىڭكى ئىككى تەرىپىدە مانا كالالىپ بار. يەنى كالا، يەنى گۆش، تۇتسا شۇ تۇتۇپلا، 10، 15، 20 دەپ ئاشتاق مېخ، نېمە بار ئەمدى. شۇ نەرسىنىڭ ئۆزى شۇ قادىلىپ تۇرىدىغان. مانا شۇ نەرسە باركۇ، ئېسىلغۇچىدى، بۇيرۇغۇچىدى، تۇتىدۇ بۇ. ئاندا بىر كىشىنىڭكى بۇيرۇلدى. شۇ كانىغا شۇ كىشىنى شۇ بۇيرۇلدى. بۇيرۇغاندىكىن ئۇنى تۇتىدىغان گەپ. بالانى تۇتىدىغان، كاپپا تۇتىدىغان گەپ. پۇگۇن دېسە كاپپا تۇتىدىغان گەپ. شۇنى تۇتقاندىكىن ئۇنىڭ ئىچىدىن مەخدۇش باردۇر. يەنى يۈز كۆزى بەدەنلىرى ئېغىرىپ كەتكەن، يېغىرىپ كەتكەن ئادەم بار. مانا ئۇنىڭ ئىچىدىن يەنە قۇتۇلۇپ كەتكەن ئادەم بار. ئۇنىڭ يەنە كاننىڭ ئۆزى تەگمەيلا ئاپىرىپ، ئۇ نېمە قىلىپ كەتكەن، مانا قۇتۇلۇپ كەتكەن، مانا مۇشۇنداق بىر نېمە بار، ئادەمچۇ بار. مانا ئۇنىڭ ئىچىدىن مانا مۇكەردىس بولغان بىر ئادەمچۇ بار. مانا مۇكەردىس دەيدۇ. مۇكەردىس دېگەن، يەنى مەكرۇز دېگەن گەپ. يەنى دوزاخقا نېمە قىلىنغان؟ مانا ئىشتىلغان. يەنى پۇت قولى چىگىلىپ، دوزاخقا ئىشتىلغان ئاشتاق بىر نېمە بار. مانا دوزاخنىڭ ئۆزىگە باغلانغان، ئىشتىلغان بىر ئادەم بار. مانا مۇشۇنداقچۇ بار. قەسەم ئاللاغىكى، ئەبۇ ھۇرەيرىنىڭكى جېنى ئاللانىڭ ئىلكىدىدۇر. جەزمەن دوزاخنىڭكى تېگى 70 يىللىقتۇر. يەنى دوزاخنىڭ تېگى بەك چوڭقۇر. بۇنىڭ چوڭقۇرلۇقى 70 يىل، بىر ئادەم بېشىدا ئاشتاق چۈشسە، 70 يىل ماڭىدۇ ئەمدى. چۈشىدۇ. مۇشۇنداقچۇ چوڭقۇر دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. يەنە جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، چىقىدۇ دوزاختىن بىر قوم، شاپائەت بىلەن چىقىدۇ. مەيلى پەيغەمبەرنىڭ يا ياخشى كىشىلەرنىڭ، ياخشى ئادەملەرنىڭ، ياكى مۇجاھىدلارنىڭكى، شېھىت بولغان مۇجاھىدلارنىڭكى، مانا بۇلارنىڭكى سەۋەبى بىلەن بىر قوم دوزاختىن چىقىدۇ. گوياكى ئۇلار ساغارىردۇر، ساغارىردۇر دېدى. دېگەندىكى دېدۇق بىز، ساغارىر دېگەن نېمە دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بۇ ساغارىر دېگەن زاغابىندۇر. زاغابىن دېگەن نېمە؟ كىچىك سالاتالىق. يەنى، سالاتالىقنىڭ ئۆزىنى، يەنى تەرخەمەك. يەنى كىچىك تەرخەمەكنىڭ ئۆزىنى ئەرەبچىدە زاغابىن، زاغابىن دەيدىكەن. ئۇنىڭكى يەنە بىر بەزىسى سائارىر بولىدىكەن. يەنى سائارىر دەيدۇ. سائارىر دېگەن بۇ سەئرۇرنىڭكى جەمئىسى سائارىر دەپ ئاتىلىدۇ. ئەمدى بۇ يەنە ئۇسپۇرنىڭكى جەمئىسى ئەساپىر دەپ ئاتالغاندەك. ئەمدى سائارىر دەيدىكەن. ئەمدى زائايىن دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بۇ سائارىرنىڭكى ئۆزى زائايىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق تەرجىمە، تەپسىر قىپتۇ. زائايىن دېگەن سۆزى، زائايىن دېگەن زەغبۇن، زاغابىن دېگەن، يەنى زەغبۇن، زەغبۇن دېگەن بۇ مۇپرەتنىڭكى نېمىسى، جەمئىسى. يەنى كىچىك تەرخەمەك. يەنى كىچىك تەرخەمەكتەك ئاشۇنداق ئادەملەر نېمە قىلىدۇ؟ چىقار. كۆيۈپ، كۆيۈپ، قاپقارا يا كۆرسە يولىدا ئەمدى. ئاشۇنداقچۇ چىقىدۇ دېگەن گەپ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئوسمان ئەپپان رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئوسمان. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شاپائەت قىلىدۇ قىيامەت كۈنى ئۈچ ئادەم. بىرسى پەيغەمبەر، يەنە بىرسى ئەھلى ئىلىم، ئۆلىمالار، ئۈچىنچىسى شېھىتلەر دەيدۇ. ئەمدى مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مەن بۇ ھېلىقى شاپائەت قىلالايدىغان ئادەم ئۈچ، يەنى ئۈچ توختاپ قالمىش. بۇنىڭكى شاپائەت ئالايدۇ دېگەن گەپ. ئەمما ئۇنىڭدىن باشقا ياخشى كىشى بار، مانا ئوبدان كىشىلەر بار، مانا ھەر خىل ياخشى كىشىلەر بار. ئۇنداق بولسا بۇ تۈرى جىق. ئانداق بولغاندىكىن ئەڭ ئاساسلىقى ئۈچى نېمە بولىدۇ؟ شاپائەت قىلالايدۇ. بۇنىڭكى ئىچىدە ئەڭ بىرىنچى تۇرغان پەيغەمبەرلەر. ئىككىنچى دەرىجە تۇرغان ئۆلىمالار. ئۈچىنچى دەرىجە شېھىتلەر. شېھىتلەر. يەنى دېمەك، مەن مۇشۇ ھەدىسكە قارىغان ۋاقتىمىزدا شېھىتلەردىنمۇ ئۆلىمالارنىڭكى دەرىجىسى نېمە بولىدۇ بۇ يەردە؟ كاتتا بولىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىبنى ماجە رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. مانا ئاللا تائالا ھەممىمىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇنداق شاپائىتىگە نائىل بولۇشقا ۋە شۇنىڭدەك مانا شېھىتلەرنىڭكى ۋە ئەھلى ئىلىم بولغان تەقۋا، مۇتتەقى، سالىھ ئەھلى ئىلمىمىزنىڭكى شاپائەتكە نائىل بولۇشقا ئاللا تائالا بىزنى ھەممىنى مۇۋەپپەق قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.